السلام عليكم ورحمة الله وبركاته سعود دوادة مركز تجربتان ومدى صوماليات كان إيلا بمانت المركز تجربتان ولا لايقة صوماليات أفضل وعاو مرايد وإلاوي هيا هيا عشك شو مرايد أني حدا عادي ما قبل مرايد وتعشى وقتيني أبا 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 سعود دوادة شرقرية قرسية ولا لايقة صوماليات مركز تجربتان هلا قرسية وحل نيوس شناش دايا أنكسو بينا واد أكتهين وحستي ياه ما شاء الله شرقرية هذا هو اللي يعني صراحة يا حركة أول شيء ما بقى قصرة، دم كوبين بقى قصرة عشان ما ذي أنا وكيا هم قصرة، فاكر؟ سو هذا دواء سو هذا هسه هاي نور ما تو هسه هسه كل شيء كيرسي ولا كم عبري هوا من دواعي يا، هوا فكر من حياة الوقتي، وأنا سلام يا سو هذا دواء ما شاء الله شارق رأي نعلى شيء تأكل يلا شارق رأي وحن دوني أيضا تبي تجوابك إن شاء الله جوابك ما حد جواب أو الله فلا يسوق رأي وسؤال هل سو ودينا يوم برشلة صومالية ولا الله هيجا دوايها ما أنت سو ودير نبغى جواب إن شاء الله يا دت كتشيوي المكان هاد تشيوي الله نهاي ما ها قبيل إيه وتشيوي أنت ما قد دعوانا سا أنت وإحنا نصدر سا أنت قرآن هذا نصدر سا أنت شير جرينا صدر all تشيوي وحسكلا أمضى الصومالية ضل الملك استعد جوعا مركا وحين اللي نهاي سوى ذا دوا ذا والله عيال ملك استعد جوعا وحوي إيه وعد مقرات دي ده محمد ده ما أنت محكمة قلت هاي أنت ده مقرات دي محمد قرقرتي سوى وا محكمة محكمة ها قرقرتها سوى البحر oo umada Soomaaliyeed noo heelinaysay noo soo bixi waayay noo heelin waayay oo xitaa ka qashaafay inay sawiradeeda qaataan saataan ayaa maanta kula hamdiyay free hawiyo hamdi free loo qadiga waa boqoradii gabooye oo shaysay gordey soo go Facebook ayay ma ka Facebook ayay ana wad ogta waad wad ku socotaa live kuma soo gali kariyo Facebook ayay hamdi garaa waxa kuma soo qori karaa mid kale qoto qotaan samaystay ma fahmi marka waa
aragtaan dadka sida ay galeen markay raadiyeen ay dadkii gabooyaha yihiin oo xay ka taan maqaarti ka taay waanadood iyo cudur ma soo bandhignay hadana maanta ilaa xamdi free ha laga dhigo waa sheekooyin waxyaab badan baa laga faa'iideeyaa ummada Soomaali ummada gabooye cid kastaba su'aalood xaq la soo dhigayna su'aal kale insha Allah hadhu xatan telefoon ka soo baxayna marka soo dhawaada soo dhawaada okay bin kale ka igu dhufo laba sheer igu turiyo qolka igi xamdi galka cali asxaabtiida ii gaarsi ii gaarsi gabadhina la faa ku jirto free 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 ya saako dhan waxa lahayn free xamda hawiya free imka hawiya bala free xamda chiwal ya ma hawiya futaaga ya anaga xamdi gabad maxamed gargaarta oo banaanka dadku laandheero la yaqaan way kor u kaadide de gabooyo inantan waxaan gabooyo wad ku heshiisay midkaana waa cayrantayda free nooga soo dhiga ya reerka wada ma fahmi ya xaqa okay okay ma fahmi sidii kan aniga ma shaqa kaagay bixi xaqa facebook ah nigida ana shaqo ku baray مساعده حكومه مساعده حكومه هذا يلا دي مساعده حكومه هذا علمتهم الشحات سمقون على ابواب المعني دوام حي وحان بري سدو وحو توكسدو ما انت بو حرقي سوق الباقي غير تاجر ام قتيبه ودا عدنا ولا فيسبوك ما بري كلمة دبي واحد تفيديو واني قال لها ما لقوا قبصلا يوتيوب كشيء وقلب أي أي لقوا قبصلا لقوا سدعوي تدري واحد يقول يري نيمك عشان قلدي شيء وقلك يوتيوب كواحدة قلدي يوتيوب كواحدة قف كم فيديو واسكاله حدي أتكو كنت أبغى في جريسي لقوا هذا سام بعرف عرفنا كوا هذا لسه محل هاي نن قلنا سو دعويسي عيان كحدينا كيلنا وسيد ديننا مركز سالي يقول فعربي كصهرة هبين كاسو أفر حبوا شن حبوا في عربي يا إبرة أنا حمدي كلا قاعد ما بسي قرنا يا أنا حد يقعد أنا حمدي كلا قاعد حبوك تيوال حبوك فيديو وإحنا عاسه هبين دوبا أقول هبين دوبا قصلي سيد اللي بري أنت ما كان فيك يو إسنا إسنا شاب كتر يوتيوب كله جي أركان أنا جي أحد يفيديو كله واحد تصور كذي هاي فعربي نضلي بروحوا هذي waxay sameeyeen wallahi bilahi askax loo taagay hadda fiidiyowyada ida awoob u male bulshada ku dhex jirta youtuberada inay kibrinta u qaataan oo horimid gaanta sida intay bilow naqti midganti midkaha ugu caansanayd midganti ku gaamay xilso oo jareeyowda hadda way ka caagay nin qaadan karay ma jirto dabba markii walsiinaya dacwada halka lagu dhigay marka waxa way haweenkaas carab yari barta laakiin af soomaaligaana adiga ku baray waani ku soo qori jiray af soomaaliga qoraal iyo hadalba daaru tamadi sidii daaru tamadi sidii daaru tamadi sidii maali mudan ma soo fadhida sawaay ana ma idin mala taar ma kaadi sidii taadi ma garatay taama kaadi di shaqada facebook facebook ay bartay taawa ku qoldan taay ma ma ana facebook ma ya facebook ma oran facebook ma barin facebook adigu ku jira ana facebook dhan badad dad baa xil hor sheega war aniga facebook dhan baa lix sano la yahay inta qadiyada ku jiraa walaay tirsa ma ma dad jooga samaystay aadis kaliga لكن يا هو وحنا هو بريغي هو رده 2008 دي انت سبك شقين جرس قال جرس اي واي وفيسبوك بقى على فيسبوك تهمك بصباحي اي واي لا لا ما بدك تعرف بصباحي عليكم السلام سوى بدا واحد ما انت ان شاء الله ان شاء الله حنجي الله انت الشهر قري وحياه بدا لقى فايده وسوى وقت ما نقف انا ودقني حمدي اونا انا حمدي اونا اه والله يا حمدي انا حوا انا والله يوتيوب كيوا قرنا انا حمدي انا حمدي وانا قرنا يا عمر يا انا حمدي سبت النتيف يا والله وحن بري ما لي يبر والله جيبي يا حمد سكرتي بيوك عظيم انا حمدي قلقعل نسمو حمدي قلقعل ما كسي قرانيا حتى انت هذا الحفيد لهاي واللي يبدي انا حقنا فيديو حقوق والبتشي والحقوق فيديو مرك لوقي هو على قول عيدتك ما فهمتي مركا واد بين السلام انا ورك مرك استوقنا كا سودا مرك سو ودا دواد لله انه دمان تيم با في صومالي قعدنا انا بري واد رتين مرمر اسك غلو هو غلو وحنا نقول باش وحي في انت انا ام بيسو قبت لي في مرك كنت جرتي ام بدا اكو ما دان كولا غلا باش كوم انت هبا دابو مركا سو دا انت يا راس انت يا راس ارسلني حمدي هنا كلا توري امك سو ارسلني مركا موضوع امر بني ان كو سي فوغانا فيديو غون انه ديرادا ما ربنا ان قدوميه سو دوو بان كولين ان شاء الله سؤالها ينو بلو ان شاء الله ان محالها ان شاء الله اني غير ديبان كحد دوما ان شاء الله ان شاء الله هرتا ان سؤال بدن بان طبعا هو جوهر سؤال كو سوتري كو اسا هرتا بلو بيا سؤالها ان شاء الله وحن جاري عسك سنتي كفايدو سومالنا كفايدو وحال يراها امدا بريتو مستقبل هانا وحفهمته ايه لو قلت لك السؤال هذا السؤال شو قوري سوحا ويان هرتا تسكي قبو يهو
مرك استوى إنك واحد تراهين أنا كواحد نعدد فرصني قانا مرك دودي سين مقرتي مرك عمل مجتمع سوري حق الشين عم بحقوده هاد البنسين واحد تراهين أنا كواحد نهيد ضد فرصني قانا بعد نهيد ضد ساسة بعد نهيد ضد ساسة نهيد بربان طلنا كبار سمينا إتمان يرنا ما فهمت مرك سؤال عن دوري تنوي ديو تانا قبويه ورنا بيه خصيصا عندك سوق سوتشوا مقرت سؤالها مقرتي وعم بحتى ضدك كلا أشيء يا مرت بكسو أشيء واحد ويا وصل ما هذا نوع أنا أشيء وصل ما يدو أشيء بتجول مقرت عيدة عيدة دي مركب بتجول ده ولا أشيء نريه وصل مركا سؤال شو حويان ويلك قبوي مركو على شو هو يلك صباح ما يسوق برتي يو حاله يراه كبتي يو حاله يراه فرصة ما دي قعدت يسوق وتها على شو هو يدوك كلا صباح واش اشكوبه ما شاء الله واسكو دي يعني انا كجوابو حدان خلدنته كله وين داوري يعني صحابتي فيديو قدوميا صح هدا يجي ريش فيسبوك ريش يوتيوب يمركز تي جوغان ولا صوماليه دوك جواب كريان اي صومالي اودان لكن انا واسكو دي انت رايقي اه ويلك غبويها اه الا غبد غران صاحو متويسي احنا ما تولسين ويلك غبويها اه تو تدلس مكي مسي وا واخ مغران ساي مركو بنانكا اسو بخاي وخا ليهي مركو كوبات واخ مود اوغن هي شيطان مدهين شيطان كان مركو دشي بالي بد يتوري وتا مركو سا هويد اوغ سو بودي بالي هورو كعريبه شيطان سو بد يتوري دي وتا بالي وتا شيطان مليهين اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انت لباب وحي نهي دد مسلمنا دد صوماليات قف لي وا الهي با وحو سيو قفكا فرسمو ي حرفت او غار صح dad kan waa dhal bal aanu dhigi karaya wax awooga magrasa awoogi adeerka abtiga walaalkay ka weyn wuxuu bartay inaad adiguna booski haysidaad baranaysid sax haanta haanta arkayse biyo macluusay Soomaalida kuma mahada mudul gudtay ma naxay baqli jiray de inaan kan aabihi iyo awoogi helkiiba kabta tolay timaha jaray birta qaraacay de markuu ilmihi xitaa wax barasho wax laga yaba inuu sawol yihiin وحبرشة في عن قاري وياي أنا بلعب وياي أنا دهان صوف لسوق بتطلع كارت قتل مركا واحد حل أي فرسمو أيجو أس كده حليا أنا بفرسمو أيجو أس برين وياي وواحد أيجو برتين علم أي برتين وأسد أقول نهيم كقربان جونا تمحيرستا أنا ببطري المرسل مرسني صد الله مرسل أي قلص لير وحلو بس بحجلا لكن يجو حرفضن عقانتا إلى هبة هاي بتجرب شيء أوكي تعال وكتشوف أوكي سؤال شو بدو حويا damaan umada gabooye ma ka baa warto ma siyaasi ma laha annina qoniyana ma laha dana dad badan baa arkaysa kornaya war dad farsameeyaqaan ah dadku taa xaqiiqi baa aad away abuu xoo barta aad away ma garatay dad badan ha dad badan baa waxay moodayaan wixii gabooye ah oo dhan inay kabaha wada talaan ama timaha wada jaraan waxa jira aan anigu ogahay boqolkiiba marka la qaybiyo waxa isnahaysa 40 ayaan shaqada aan ka shaqeeyo waxa aan ma ka shaqeeyo sax waayo tusaale ahaan adnaan ismaaciil xirsi inta baad jirtaa dawliga ka baatay sax mas'uulna haytana ma tarin sax faani maay aabahay ee dhalay iyo saddex wiil oo walaaladay ah may tulin wali go'd shaqada dar markaa inankii allah waxa xirsta badda ku dhintay nin wuxuu ha taqsiila ah maanta iyo maanta barbaray ninkii imi ka burcad joogor waayda sawraan iyo jawaan la tolo waa nin magaranaysa xirfadi soorana ee magaranaysa ay ahaan in dawaari la aha baawurta sharaxaad u tola hadal aan in bulshada ka shaqeeyo tv gaar ahaan bulsho tv ka shaqeeyo weeyaan ee aabahayna dawal ay qaanan in aan aho magaranaysa jaadla aha ayu haa yaraantisi markii dambe suuudi bu iska aaday oo soo noqday haddana ku dheelo noqday calaashan ma dhigi karayno dad badan oo calaashan gabooye ah ayaa magaranaysa farsamadaas wada yaqaana aan badda magaranaysa ayaan aan qoon aan lahayn imika waad aragtay barxad butulo qale guriga ka moodriintina wuu jiraa oo siyaasiga gabooba meel kasta ku jira rag badan baa jira marka siyaasiin oo la yaqaano oo musiyo madhibaan cid kasta iyo awliyo cid kasta ma lahayn waligood birna tumin kabna aan jiray laakiin xirfada ha kale ku shaqaysta laakiin gabooye sida geerishko kale sida waxa aad ku shaqaysta marka gabooye waxaan dhigi karaya keligi ma aha ma fahantay
كليجينا على شكل الفضل نين جبويا كليجينا على شكل رج جبويا هردان إني ولا طلع ناي معها بقولك يبقى فرت العيادة تولي لحن كده ولحن كسبالك مجرنا ساعي حب ومساكين والدنيا رها ضن هكو كل بيسا مكان القطان وشخص أوكي سؤال شكل واحد ويا فرصة مدو قعنتا مدد قارة بقى صومالي اسكالة فرصة مدد قعنتا مدد قارة أهبا اسكالة ها ها فرصة مدد قعنتا واحد اسكالة يعني فرصة مدد مكا تكسي ها واحد القرن يا مثلا وأرض قبيل كاس ايا فرصة مدد ايا قاني أرض أوتك وقارة مجتمع ايا وحالي لها ونبو الحيسة يسو عاشو مدد صومالية ضرم من سئين قارة ونحيسة ها وفرصة مدد قعنتا فرصة مدد قعنتا مركا لانه هو ما هكا بي بركليا ها فرصة مدد قعنتا وحكا سوق لسا مرينا سوق لي يدي دقن كينا صح وحا سوق لي يدلوك يباره صح وحا سوق لي يسولو قود تانكي صح وحا سوق لي مقرانسا هولا بغن دي حوله يا قلايا وحسو قليا كبيه يتميه يا وح كسبه فرصة ما تقع أنت وحسو قليه هدية دقن كي نسيد اللو تولي هان تولي أدون مفهمي كرتا مركا وحدي كريا فرصة ما تقع أنت وح إسكال الدتك الدنيا تاع وحوي أما بيش الشنارو كلامي قلنا أما الدتك ولي بوح ترى بيلها كل أفراد كتيرو الدتك الدنيا تاع وينو بلش له ويجبوه كليا ما قفتها وشاس والله قفتها مفهمتي إنه كبيرة هو كله المقرن الساعي حتى تسولو قد تانك هو كله ده مركا هذانا أنت هذانا كوقفنا متش علي هذانا كوقفيننا بس شرير وينه وكلا ونقع هذا ورجل وينه مقرنس يا ونجريت يا ما رجع وين مفهمتي ما شاء الله مركا وحوي رجعس ما شاء الله مفهمتي رجع المقرنس سو صار وح سو صار كي مريها يأدون كتر ده رجع أك حمر برو نقعنا ده رجع مقرنس تبيه يأدون كي يكبيه يكال أرك هذا ينا ده بس جبوا يلو يقعنا ده مركا وحنده كلا يا ضد كحط حوقا ينا الدنيا رتاع أي فرصة ما ضع جعنتا أنكو أي شغل. صح. وايد حين هذا تقرأ قنية. أوكي. وحاء أود فرق أود حياة هذا ومحي البح لماذا؟ هي فرصة ماذا؟ البح لماذا هي فرصة ماذا قعدت وقفكو وسميني يوحش وشد وحصوصات كوية. صح. هذا أسود ضيوع أصحابي وأنا كنت رافع الملاية حبينا نكسر صعاويه. فرصة ماذا قعدت وقفكن ويقان يقفكن هرو البح عملنا. صح يبو اسكو ماشي مسلا يعني هوايو قف كان هادو وحي قانو وح سوسار يقانو هذا موبايل باينه لا دعونايا ده نين باسني صح ده وانين فرسمه يقاد هو غانتي سحكو سبي صح ما فهمي كرتا دي هادنا وانين كا البحه اهو ما انت موبايل كا ادو وينو خدينا لا دعونايا سمي صح ده وا اسكو خرانتا وح ودخيه فقر ودخيه ما جرتو نين كا فرسمه غانتي يقانا او وح سوساريا او انجينير كا او مقرن ساي دارح دادر دسيا او دولك هورمرينيا او شيدالك سو ساري او مقرن ساتيمي خيريا او كبتي مقرن سادو او دحد كروس كو توليا بي هانتي ودانتي كو توليا مقرن سمديده خولها كو بيرنسس كو حينيا تبين هذا المحل دي كرينا يا نيكي البحا دي البحني مدلو كو شيغا وي ونيكا وينو ما خور فرسمدي سكتني افكم و البحا سغاب البحا كان واحد قبسن كرينا حنا تلي كرينا وحنا قبن كرينا البحا ما تيو وأنه أنا والبح نما أنا إيه هاي سواي أنا كو وأنا أنا جا وحن صوص على كوك أنا حدا مركا البح كاه الرئي مركا أنا البح كاه الرئي أيان هاي ما فهم واي وحن صوص على دعوانا ساي مروكن لابتوم بحاجة لنو يلا نبى صوص على وفرصة ما دي بكون أنت وصوص على فرصة ما دي سمركو بنانك كاني محاكو حيجي إنه البح وياه وصوص على وح عالمك وحي لا يعبان صح ولا لا هذا خذني حق إنه ويان ما فصوا عليه هاي أوكي سؤال شو حويان كله وحويان حدا ما أنت مدحوينها وتكتيت سوماليا سافر ما شو كله أو الجود درست تحقوه ده ومتى عذبو جاره عندي هذا مدحويني أطبو وتكتيت هاي ما وحى كع أتصل ساعة فرصة ماذا يعني إنه كوسي وناتشيو يعني ممكن هذا أنه حق برا واحد تتحق يو شغل صح وين محاط قصلي ده ما دام هذا جوايا ها جوايا أهان أتهي مو حارسة أنا بروح أنا هدد فرصة مياه حقوق دي فرصة مياه مسا مسا وح وح أنا وح فرصة مياه كان كأيار روا مسا وح حارسة أنا بروح روا حقي يود وح كله هوا مكان وهذا محط سنتة وسؤال مهم وهذه ما أنت أنا قط كي يقود دو ديا oo baraha bulshada ku jira sida layga bartay hadaan wadanka Soomaaliya ka digan farmaajo tago ma waxaan hor istaagayaa anigu waxaan hayda qof gabooya ah birtiyo kabaha iyo adduunka toraayada farsamadeeda xaqooqdeedii naay ma dhahayo farsamadeeda ana aqaana
ووحن أنا جو برتاي ووحن أنا جو حق ولا يهاي ووحن أنا جو دوني كان كلا إن أنا جو في هالسيام برا وشقالك كان يجان أنا جو أنا كنا ده كان أنا جو إيش قي إيش مشهار كسي ويا ووحن سجى حقوقك كره هذين اليوم مدحوينها ما شرتو لكن حقوقا مدحوينها كره هذين اليوم عمر كان قط قميص هو ريا كلك أنا أدرون ماي ماي المفرمات شيء لا فول ماي يا واحد ما هو رسول الله وما صحيح اللي قاله أقول أنا مرة لقيت جيسي بوجو علي الله ورانا مركا حدا قطه ونهار استعجل مدحوينها وحكي كان أحد لو واحد تحقوض بين شيء صح مركا هو رسول الله ده يدق بوي يلا أصفدوه مركا حكت أنا منحك ما ديبان عن هاي حتى حالة الجانت اللي جس على نير لي لا موت بس أنا مدحويني مش هكاه مركا حقوض ضبط يجي راس تيجي عن هاي هو تودود لها جوية صح كنت مركا شجع عم بمديبان كم عقف سدوا يغاني صح مركا وحوي حقوض وحدو ودين لها ومض ضيدا دومان inta soo sano waxba dhibaato geysan dhig daadinin ee magaraansa dalka hooyo calanka hooyo wali jicil hashi maandeeq inay wali magaraansa irmaantay u haysta oo waliba inta soo sano ee sodon ka sano la istiray iyo ka badanba xaqoodi labada dacanba lagu cunayo anagana xaqayga waan u baahanay google baan fiidsanay dhinciina soo fadhisanay daanka ramsigiina wan dhageysanay in badan dadku wayna daashay nasii anagana xaq waxa ku leenahay maadaama dad Soomaaliyeed nahay oo aan Ethiopia iyo ajnabi kale aananahay حقي حقوق ذي ولا يهين ذكية أما باش عشان هذا لما ندور يا ولدي هذا سوي حكمي مش ولا يا سمكة أوكي هاي ما كان قد بكر ها أوكي وين هاي وحويان تلي حاد وحويان وحكوفة أنت مركز طبع وحنا هيدت في فرصة ميقانة أوكي ما دام فرصة ميقانة أتهدين دي وحى إنه يقرب وحويان هرمر دقالة حالة تس فرصة ميقانة بس ينور دقالة حول نصقلة ما دام أني فرسمديني أني مني نجارسيني وأنا وحترنا أي لهين مياني قلة هين مركز سبتة تراهين أنا كفرسم يقام بنا صح واتش عش ويا ولا شك المالي أنتي كلا ما بس مركز سانكو قال قلنا دهنا بليقو علي مرة هذي أنا جيست ما هنقولي ها مركز سوا مركز فهليسين حقوق دينا فرسم يقام أنا هكوا بنا ها فتفرسم يقام بنا صح أوكي قف ممكن فرصة مية كان يهيد وقف حوال صار له وحال يراها دقالة له وحال يراها هرمر وحك استرد الديارة ما قرأت ما دام أني فرصة ما دام أكون فارس أنا وحبا وحتر أنا لهيمة ودي أنا نجم وقنا وما أنت دي ومدة الصومالي لا إمك دي اللي ذي الحق بارنا حق بارنا أنا دي هبنا أنا كسم سنين دقالة أنا كسو سارين ما من أنا كسم سن كرين ميانا قال هذا هاي مركز سميت حق سوش تعسينا تراهين ضد فرصة مية قانا بنا ها وادنا حصلت إيش وإيش وانس كده يدورة لا إذا كسي لا هو نل توسي نيو ما دام أنا عند هنا هذا هاي بيريه جبوية سقيه كبير عند هنا أنا جو حنا هيدا نورمال ضو حنا هاي فرس ميقانة ضو حنا هاي مقرن صار حرف له حدنا ضد مقرن صار حرف ده ودي الأكينين أم حرف ده ودي كل لوقا دينين أم حرف ده ودي مقرن صار لقتها تشيرين صح عيالنا سمع ويا وحوي إن ما يهو قطعه الفضة مرك أخرى صدق على أنا وهان كينة وضد يربى وضد وين كقول ردي مرك خرا وإنا أنا قال لي مال جليا وأنا هلا بريح الفضة وأنا قلبكي قلبكي أن كل شيء قيني وإنا هلا قلبكي والله يكينا ما فهم كرتا أوكي قلبكي بحوق يقول كتير أنا وبيلا توما يبا وإنا أنا قال ما أنت وضد كمرك أنتو تورد وننك جوياها توما حلاقي أبا إنا بقول كيبا صدق أي تاي توريد التشينيسي أدور يهندي يدور ككيرانا إن مقرنسة بقول كيف سيدية تلصيصايو أو تن عسرقة لحيصينيو أو كابتن تلياني قصاق صاد تلي أو صدق ويرى فرورتو حكر دوم الكيسا وذا هيسا وذا لي يهندي إن لقيتش عليه كابتن ماسكن توريو ما كان قاله هيك هوس بقول دعيا أو مقرنسة هي اللي عتي اللي بتشبهك كابتن سالصينيا دش الشيء لك كيري لكن تي أنا جو وضني جا أها تنسميه
amba kamididan tumay la eegi maayo boqolkiiba hoos dhacba igu imaaya intii igu timaadana waxaan hay dad sabool ah oo dan yar ah oo aan magaran sax xoolana haysan idna u maqnayn eelna u qodnayn bilma hayga ma saddexdii waqti wal you can't demand waxaan hayaa xeerad dhanbaan hayaa oo aan afka ka hor jooga oo aan islay hayaa gaajadooda la arkay baahidooda yaa la arkay ee silcooda yaa la arkay chaf chaf socodsii baan leeyahay laakiin haddii intaasaan ku soo dayn lahaa soomaaliya waa isculaysaaya xabadba lama arkay dadkaaga way haddan soo dayn lahaa ma fahanti marka dad xooggooda maalanayo carruurtooda iyo reerkooda iyo dadkooda ku faraxsan oo wallaahi billahi aan aaminsanahay inaan habeen guri gabaya lagu gaajoonayn sharaf ma fahanti marka ni arrintu waa sidaas kow dhaqaalaanan haysanin dowladihii ima maalgelinayaan shirkada maanta waad aragtay qofkii wax yar sameeya dhug baa lala dhahay caalamkaas qofkii waad arkaysaa imika wax yar sixirado wax sameeya markiiba adduunka sida loo qaado cirka la geeya waad aragta ma fahanti dadka soomaalidana cid cirka ku geynaysa male hadda jigjiga waxaa jira nin gabayo xitaa diyaarad sameeyey oo waa soo dejiyey maan soo gelina isagoo sawirkiisan haye dee haddii la maalgelin lahaa da ninkaas diyaarad wuu soo samayna ma fahmi kartaa kii raay maanta shay tole budlay ku sameeyo agoonka haya gabooye dee diyaaraddu ma soo samayna laakiin waxay u baahan yihiin dadkii dad maalgeliya dadku waa dad sawara waxay helaan carruurtooda iyo reerkooda ma soo dhaafarso dad maalgeliya hoos loo eego oo laga joojiyo waxa ajnabiga inaga soo geliyaya qurbaha inaga soo geliya kabahan iyo adduunka iyo midiyahan iyo adduunyadan maarata dib loo dhigo marka horumarinaya waan gaaraya shirkaamadana soomaaliya waxa laga joojiyay dib iyaha lagu dhaansanayo shirkaanka soomaaliya ku sasan haantida aan magaraasa sameeyey awrka loogu raro shirkaankan ha laga joojiyay oo magaraasa dibadaha laga keenayo dee marka horumarkayga halkaasu ku jiraa dee meeshiina waad aragtay okay wax kalena ma keligooda ka shaqeeya miyahay aan maan soo dhaafa waa soo dhaafa khalas waa keligood kama shaqeeya de qabiilooyin kale aan dheeraas ku sheegaaba ka shaqeeya meelo kale soo waa hadda soomaaliya soomaali ma sa wallahi hargeysa baan ku rilaha baan ku dhaartay nimanka tun ku intaa la egtaa ka wada shaqeeya qabiilada kale sa xitaa orma la keen xaq ku dhacay oo imika waatana yurta joogno tiraya ciiradada soo dhaafay sa anaga imika gobolka degan hay Stuttgart nin arab ahba waxan baasiya boorto waxan baasiya ugu soo qaraacayno tima xiris an yaa tima xiris aan gur eedo dumarka iyagana way u xiiraan carruurtay moogta carruurta gabooyaha qurbaha jooga xitaa riis ma geysano hadduu ninka ka maqan yahay hooyada sinkal maa kartaa hooyada ay meel u xiiranas ilahay farsamo rag iyo dumarba bari weeyaan way soo iibsanaysaa bahal yaro 10 euro la siiyo rag ilaah baan ku dhaartay inaan suuq la geyna suuq lima gabooya ati loo soo xiiran hooyada kala tuuras haddii aad baha maqan yahay ma fahmi kartaa marka xirfad waaye waa ku faanaya see waay okay ha waan ku gudbiyay ku saxo okay okay halka waxaanu imanaynaa su-aalaha waxaa la yidhaha dadka kale dad weynihii markaa su-aalahooda soo qaban samiya allahu akbar kalo biko biya muuse cabe hay ma kartaa biya ma rabtaa ha biya anigu waska jeclay biya isagoo kusena biya waa imika waa tiic cusayd baa la galay ma tiic cusayd ba oo intii imika bididkaas iga yimidan nafturiyeenaya waxaa la yidhaha culus baa waa imika waa tiic waa tiic lagu haysi واتيل بوهس ويا ما قرت اي واحد بيلو سعه بسم الله بس كنت حتوي لا وش ما قرت ولا بس سؤالات وحن جعلها ان شاء الله انا حالي راها نايقر بحديدي ما قرت معانو كنت شنو سواشا وروح حسابهم انا معارض بلا ويوقت هاي يا واحد ويا سؤاشو هذا هو خسارة الصومالية غير وعيارها قلت ya war ma soo maray ma sha Allah ku kashifay saay ya ma ka hadalna waan hoosta ka gaalaynaay ha adiga aad taalka ana macluumaad yahay miya ha ala macluumaad yahay ha marka xaalad xagaa marayso anigu waxa soo qaray ha laakiin waxaanan soo qaraa adigu akhri waay wuxuu yiri allahumma salli ala muhammad af soomaaligana waa dawaliga farley oo gelin soomaaligana waxa iska gaagaleenayaa wuxuu yiri waxa dadnimo ah buu yiri xamdi galgacal oo hee dad dad weynuhu ku faali jiray amal waan galay maata adoo ku faali jiray bay bay hoos waxa yiri xasan ani waan ka shitay markii hore baasha minuu dhiibtay oo sii jilcin lahay baasha ma su'aashan waa su'aash awinaa la soo weydiiyey markaa waana si daarad xagga lagaaga weydiiyey xamdi galgacal ee qofkan reexamar iyo reeqooy la galagaran maayo xamdi galgacal oo aan ku faani jirnay cashan dadnimadeeda dadka aan ku faani jirnay ah beesha gabooye maanta oo tiri taariikhda waxaan ahay gabadha hawiye ah
dadkeenii miyaa la luminayaa guri dadkeenii miyaa la luminayaa gabooye cidna uma baahno isaga ayaa isku filan wabillaahi tawfiiq yani su'aashu waxa weeyaan sanam ku fahmi shalay markii aan dadka isleeyay oo la igu goobtay labada jeer muusa xamdi free musoor may ya free musoor ya xamdi free musoor xamdi waa gabooye hana loo daay musoor may muu yi share gareeyay may hadda waxa wada waxa xasnimo niyo hadan jalada galan way ka soo saaraya ninkaas ay qabta niyo kidawiyo kaas aniga gabooyaanahay waana la yasaa waana la dulmaa dhibkan baana lagu sameeyey waxa ka wiyi qabsanaya luuqa ay soo dareeyay gudoomiye oo lahaana aniga xageena lagu dirmi naanaga xageena lagu kufsada naanaga xageena aniga soomaalina ma gumaysan karto naanaga waa ku yugu lahaa meel laga amaan heli maysi waxaan idnaa aniga habla heega ceebayn aniga toban toban u taagin aniga toban toban u taagin habla heega guur uma baahno markaan dhigi waxa la rabaa isbeddel waxaa la rabaa Soomaali wiil iyo aftiga inaan ku hooyo Soomaali wiil iyo aftigi weeyaan waxaan rabaa inagana hadda inta uqdada iska saarno wiil iyo aftigi baan nahay dadkeena ka soo xiroon inaan u tagno oo magaraas sheekadan bari waa la soo faquu yaa weeyashin magaraas dibka ino geysteen aan iska saarno iska ilowna markaan leena mana ogolo dadkii marka inaad yarto saalaha waxa ku siinaya wiilka caawad naga qosliisa wallahi bilaana waa qosla sixad la ilaahu naafi sorry dadkan daawaraya wallahi bila jalada banka la lugta heesana shala bii muhiilinay maanta markan li family-kiigi dadkayga la lugta heesta marka nimayahow waxa tirta gurigaan hadda ku jirnaan taaganahay wax xafiiska gudoomiyaha rag waxa gabooyahan nolo sheeganaya no soo galay waan soo socona wuu yimaaday gudoomiye waka hor fadhiya shaamo gurna soo dhaweynay saddex nin bay ahaayeen niyo dacwo baana waxa dacwad ka tihiin anaga haddan beesh had ka soo jeedno gabooye wax la dhahay ma aaminsan haye anagu haddaan magaraasa beeshaanahay midigaan wax dhahayna ma aaminsan anagu dad waxaan la dhahaa bay dhaheen reer bin xaniif anaas baanahay reer bin xaniif aan la dhahaa imaaday riyaal oo inaga gabooye asaga naga marbanaysa naga daayay waxaan nidi waan duqaadanaynaa ilaahay baa magaraasa maadaama bari bulshada ku jirna cadnaano waa inaad arsaati ceeshahay baa ku niri cadnaano inagana waan iska duqaadanaynaa baa dhahay war inaad arwaad aragto rag waaweyn baa leefintay soo galay waxay dhahayn anagu ma nihin gabooye ma nihin anagu waxaan nahay dad xajilaa baan naho tumaalada sheegto ma jeerteen baan la walaalan naho halkaasan ka baxno sideetan iyo saddexdii baa lala wareejisto sidaas weeyaan hadda ma ila socoto waa nigii xitaa suldaanka dambe baa laha garifeeyey warnimay ho wanoo soo galo luuqa waxay dhahayn anaga nima saasaan nahay halkaasan ka nimid istirgeegi baan helay anaga dadkiinan ma dhibaan oo meesha ka soo hadla weliba xandiyeyna da waatu maalada soolaba reer imaasi war reerkii muuse hala dhahay shalay waatay inta burca tageelay xafada qabsadeenay dhahayn anaga muuse dirbaana la dhahaa
gabooye anaga waa dalada ku midoonay waa runtooda waa dalada ku midoonay anaa in kala taagay boqorkoodii waa aragtay boqoradii markii ma garanaysay markii loo yeedhay ma garanaysay walaalihii ma garanaysay direed de boqorkii beesha gabooye waliba anaga beesheeda ma dhibaa si fiican ugu codaysay ina way ka soo horjeesteen raas ku yihiin ma fahmi kartaa oo boqorkii gabooyaha ahaa oo waxaan ku xitaa koofiyadiisa waxaan ku ri laga keenay kaleed waa saa u dabaaldegana gabooy waa kii intuu tagu yiri boqorkii aniga waxaan ahayba dareedba waa kii beelaha dareed looga yeedhay itoobiyaad ogtihiin shirkii fidyoyadii aan hayno uu yiri anigu nin diraan ahay gabooyana waa daladan kula heshiinay midkeenna waa ay yiri de ninkiisa buu helu raadsanaya soma waa ku socon kartaaba ku nihi war nimo yahow waad arkaysa nimankii golcadde inay dhaheen annaga niman absalaaban ogaadeen baan ka nimid waxa weeye annaga niman cabdallo ayaan nahay halkaasaan ka baxnay annaga gabooyow hana sheeganina ha nagu dhegdhegina dee waa ahayn adeerkaaba la midowday waa taankii hore u socobaan nihi nimaniyahow waad arkaysay nimankii hawle waxaanu nahay bay dhaheen weliba alleekii soo galee oo raggii dumar laysa soo qabqabteed ogeyda cayda igu dhacday oo whatsapp inta lay samaystay sidaa lay jafay sidaa sida kii boosas joogii kii ber joogay dalsugu kay keenay waa nimankii hawle ay dhaheen annaga hawla qaasin reer axmed baana lahaa hawla qaasin axmed baana ladhaha niman ma garanaysaay waxaanu nahay majerteena ma garasa soomaali etoobiyan degnaa laakiin niman majerteena nihi annagu ma nihin midgee naga tago xitaa inantii nala shaqaynaysay siday maalin kasta cod loogu soo diriyo inoogu soo dirasaleed saasa laygu leeyay nagaga cararta dugdasho ma fahmi kartaa oo waa anaga inagana reebal waayo hore u socda reerkiina haddaad hesheen warnimoyaho nimankii hawraarsame waada dhaheen anagu mareexaan baana anaga mareexaan walaalkay boo mareexaan buu nagu yiri laakiin maanta walaalkay waa la midoobno shan bilood ka bacdi baana loo alabaryaya waada dhegahayga ku maqlayo bartaan ka soo qabanay imaada reyaalo nadaaya inta luuqa noo soo galasaa naga badan amaana siiya reerjii weelow dee waayahee ma dhibaan oo markii horeba gabooyinimada ka goonay oo markii horeba dulqaad badnaa oo markii horeba ina hogaaminayaan anagu ina hogaaminaan barta aynii soo farnay habeenaya maalin baan inii hadlayno oo ninkii reer bariga ahaa ka dhaadhicinay gabooye ma nin bari joogaa gabooye yaqaanay may aqoonin ma nin xamar joogaa gabooye yaqaanay muu aqoon ma nin jabuuti joogaa gabooye yaqaanay muu aqoon runta markaan isku sheego midgaan iyo boon wax dhaafsan ma jirto ma dhibaan iyo tumaal wax dhaafsan ma jirto runta markaan inay sheego ma fahmisaan inta kale anagaba dadka xoogaa marka ma wuxuuda qaybina qaylada badan oo qabilkaas wixii okaas wuxuu aqoon dadkaa daasiy ma fahmi kartaa markaa nima yahow maanta haddii aniga isirkayga ani awoogay maanta dhashay iyo maalinta aan wax awoogay aabahay aabihii aabihii wixii lagu soo koriyey wuxuu ahaa waxaa tahay ilaa run baa fiican imaad reena laguma qarin waxaa tihi niman ma dhibaana isirkiinana wuxuu galaa marka la raaco wuxuu galaa reerkaa laleeyahay ma garanaysaaye hawiye hooyadiina waxay ahayd isirkeedu ku yimid gabardaaroodu bahantay ka timaadeen isirka aabihiina odaygii biyahaada tirsaday nin hawiye aad ka timaadeen bahayd hawiye waa lix oday baana lagu yiri lixdaa oday odayga ugu yaroo markaa gargaarta ah ayaad inuguna kasii ficirtirteen gargaarta shan buu u baxay cunadkiisi baa tiin baana lagu yiri saas arrintii shalay awowyaashay anaga xamxam noogu sheegeen oo hoos noogu sheegeen oo maanta qof kasta hoosh nalogu sheegay maxaa ii diiday inaan aniga kor u qaado oo markaa aniga laigu soo koriyay cuqdad iyo maadeeradaabaa kusoo yasay iyo walaalada iyo jiirkiin xamir buu jooga oo inanta isaaqan isla ciyaarno ilahay ugu ogyahay horena waan u sheegay naorde xamar baa u dhalateen xamar aada hawiyaa la dhalateen igu dhihi jirtay ma ila socotaa maxaa maanta haddaan tolkay la midoobayo oo iniguna tolkiin hore ula midowdeen aan anagana haysateen aan nasoo caayaseen aan leefaf noo soo galaseen oon anaga midgaan fifa gabooye fifa hayday maantana aan tolkay niyo wixii halgama waa halgamkiisii laakiin dhalashadu waa dhinaceedii ma fahmaysaa dhegadhegma guraan nina dhaladkii kama tago war ani isirkayga waa la yaqaanaa youtube kugu qora meel kasta maxamed gargaartuu meeshuu kala soo ogaada ma fahmi kartaa de gabooyana waa dallad walaalayaal an inugula midoobay midgaanna waa cay ay soomaaliya cay inooga dhigtay gabooya maanta aniga haddaan cadnaano wax dilo de inanta tumaasha ah iyo inanka tumaalka ah ka muusdheryada ah ka hawlaha ah ka yibirka ah sori amba maxaa ra anaasta ah de walaalow magiga ma bixinayo walaalo ma walaaltinimo kaliya muslimnimo kale igu siiyo mise mag magaca gabooye laygaga bixinayo ma jirto magaca gabooye mag laygaga bixinayo laysoo gurayo ma jirto beeshayda ma dhibaan ayaa bixinaysa weliba jifidi cumar maxamed aan ka dhashaa marka hore bixinaysa kabacdibi ma dhibaan ku tegaya ma ila socotaa marka haddaanan beelihii kaloo walaaladii ah xitaa magta ila bixinaynin oo ma garanaysa ayaa la og yahay iskumana aftirsano maanta ninka masudhariye markuu aftirsano
قبل التمار أفترسطه إن أنا كهولو أفترسطه ده اسمه ماكو ما صار دعني لكن أنا قبل تان أفترسطه ده إن من كا مقرن سا كرينا هويو مقرن سا ده كسر تفس نحنا محمد القرطي محمود القرطي سيد إسق القرطي ده ما قلت تبقى عسى إسق أفترسنا ما كان نمويه هو أنا أفترس كي السعر أو أنا كل شيء أو هو جنهر الله وبرام برا هو الشيخ مديبا وشريف لهبا إركو قصو دولي إرتجو كسو عدي إدو وضع ومن بيعيل البيا وشبا ألا إسي تلك ولا عبتا عقم يعاوي إذي قمغنا ضرايا دي الشيخ مديبا عاو الدولية ولا على إنان كاقة تمالكا إنان كاقة موسها إنان كاقة هولها إنان كاقة مقرسة قول عدها أه كما قررسة إذك استبقى ما أوه الشيخ مديبا كو دالي وامايا أوه الشيخ مديبا ميو كو دالي وامايا أوه واتقانتا وحو أها صح راتسو إسلكا حد ما هذا فقو حد ما هذا تكور سومالي هاهشيسو حالسك عنقارو عقدد دين لغو كريها إسكسارو عقدد بان لغو كريي ووحالي رواينا لسوا يساي سيدان باتين طبقا محالا لغو يساي ليه جوجل ديغو سببت الله يساي أنيق جوجل بان ديغانا يا محمد قرقارتي ما أها هويو دان هويا وطوشة تران هويا كوالغان لح أضي هويا نيك هويا لح أضي بولالي ما فهمتي يسي يقص صار بيش كي حنتقطع لي بقى صار عن توصل على روح آخر يعني سؤال ما خلاص فهم بس تامي هوش ده إسرائيل عشان هسوله ويسدده هوش ده إسرائيل بعد تكو ترى خير كي عنقلي مركا أنا كبيش شيء ده هوية دش الصراع وحبة يميل ليش ده قضية هوية حبة يميلنا يرانكي قرقرتها أيه هوس ويسدده يرانكي قرقرتها أنا شامبو النقضية صدق ذيك لو حبة يميل محمود نحبة يميل كده وضيق الجرجال تأه أوجع هذا خلط كذا وضيع شيء خير أيام حظي ده ما أنت أنا عايز الصحين أنا ما أنت بيشا محمد الجرجالتي محمود الجرجال تأ أنا كلام هاي أيام جوجل رواينا وفيتصلو وين الكسور جوابين وين أركان ما فهمتي وأنا قال لي ساق صقر إن شاء الله وتي وقلبي إنه وجبته إنه اللي هيهن وكاست قرأك الصقر إنسان ضارك سالين كلاموتي هوية اللي حبوك كوبين هاي وأكرر له هوية يحس كل هوية يو ما كرنا سهرنا هوية يو كندبة هوية كندبة ما كرنا سوري كندبة هوية يو تم تمبلة تمبلة هوية يو قرقرت هوية وليش ذلني ما كأنا قرقرتها هوية هو نقص ريا مرت هوية ووجيو أنا قرقرتها هاي قرقرتي شامبو ده لها دلوا شنتي قرقركو ده لو حكوك هو عرقك كا ومحمد قرقرتو أنا كوكا نحن لاندرو بناك تكتو كرو كاي ذلني كرو ايوه سوغو سكاشي جيرو و خو غورسدي غباد غبادي وا waxay dhashay uu qaaday silcis wa yaraanki reerka wa baad yar markaasu yiri inaanki soo booday markii imi gabadhi dhashay maxamed maxamud gargaarta curadki ah oo reerka u tiriye soo booday wuxuu yiri maxamed gargaarta curadki ah soo roma dhibaan ah ayaa wuxuu yiri abahay wa sagaal jinsir wa nin weyn ilmahan mu dalin ee magrasa gabadhi yar uur lagu guursaday awoogay markaa wuxuu yiri gargaarta awoogay gargaartaa wuxuu muxuu yiri dhashaydaad aaba ka faantay dhashaad laga faan sidii ba madiban oo maxamed gargaartaa curadki ah iyo silcis oo gurdambayski ah lagu faquqay labadiba labadiba waa la faquqa kan markii awoodaygu uu eriyay oo gurigi ka eriyay oo sheekha ahaa oo sheekh maxamed ahaa oo madiba ahaa sheekh madiba madiba halkaas ay naamaysku lagu baxday maxamed gargaartuu ahaa markii la eriyay ardaydii intiis wuxuu u dhiganayay oo la hoostay dhir hoosti ceelal maran buu ilaahay biyo u shabaabay بيه ذي عبان بني مركز السوري ذا بالي هاي بيه ذلك هو شرع ذاتك سبحان الله مركز برامبك صباح وهو جاي شيخ مديبة وشريف لهوبة إركو كسو طول عرشي جو كسو عديمة إدو هو ذا أم أبوه إل البيا وشوبة على عسى يتلكا ولا عبدتاي دراية دي شيخ مديبة عاوة الدورية مركا مديبة ويا عشو حبا مو ديبين ساسو مقعو نوغو بحا مديبان كان قشي ساسو مقعو نوغو بحا اوكي مركا ولا ليال انكي اوغو يرانك اها او سلس اهاني وحالي مادامو ابحاي انكي قوينا مادا حاجة لغويري ادي قنوان لكي فاقورنتا سيدي ايو سلس مدشاني طلصنا كيا ايو كل ميدو امكا ومحال هاي قرقارتي اما قرقارتي شان افرتي اما قرقارتو كلا انا ومركا عرد كي اه oo ugu curadsan
oo dibkii shay walaalkay anaga oo abdu aan u geysanay si cis xanaga cafiyan taagana awale war wala heshiinay anaga la tolkayo waxa weeye mid kale aniga waa lay raba adiga yaa ku raba shalay wati television ka tala soo galay yiri war noo wax qabiilkayga waa qabiil hana sheegalena qabiil waxaan arki jirnay xoolada kala dhacee ma qabiil la kala dhaca jira soo tishay la soo galay maanta waa oftay saddex qof aan leef soo galay een gabadha minnimo qaran waad aragtay u maleynaya maryan intay soo gashay ay wax kasta runta ka hadashay beeshkana waa soo dhigayna waad arkaysay inantii kale waad arkaysay wiilkii calaashan waxaan sugayaa intee ma qaranays kale qaramay lahaade waxa ka yahay حق واحد السلامه وحال يرا ان لوف ليبريتي يو كرتون عبد الله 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 ابو اسحاتي وويكي وصوق لي وويكي شارك مستشارك مستشارك ها هي اوكي سؤال شو احنا ايش انت ساعتك صوب حني وعلى كل حال حطان جنره قالنا هو اي سو صار يا ريت والله لو ما هي سنه واسي داسي حق قولنا حد فري ما راح يركي صبره اذا لو ارد حوي وحد فري حد معها يا باشا ما ديبان السكه دي بين راعدي وان محمد قرقارتي قرقارتي هويه هويه صماله صماله ايرير اير وقايد لاند بنك هذيك ترى افتر سكيب افتر سكيب هو يلا باتك افتر سكيب بصوغا انا فري يلا باتك وهايو حق بويا وادلات اكو هشيني aydna waa mid gaano oo boon Soomaali ii bixisay igu calay mid gabooyna waa dalada sagaashanka ku heshiiyay qorna calo waa ii bixisay su'aal baan ku jiray su'aal baa jiray sirkeega laakiin gabooyna wadi kama bixinde waa su'aal baa ku jiray hay sirkeega gabooyna wadi kama bixinde baa shaqo reeyay gabooyna wadi kama xamdi ma ka bixin gabooyna madii ee laakiin ee waxna waa qadiyad waxna waa dhalasho anuu dhalashadii sirkeega ayaan sheegtay waanan ahay gabooyna madina ta imaadayaal ma ya gabooye su'aashada way idin doonaa gabooye nimada idina sanin ugu halgami jiray ku halgabaya waayo meelna ku kala tagmin inaan yaab tigi baan sida maanta daarood iyo magaranaysay deesaa iyo hawii cid kasta baday baanti cid kasta is daldale oo inaan yaab tigi isku yihi ayayna masuuliyad tumaal iyo hawliye iyo xar iyo gal cabdi iyo yareeyo dheer iyo cid kasta baan isku nahay dad waxayna inaan yaab tigi isku ah magaranays inaan yaab habarteed isku ah dad magaranaysay de irr Soomaaliyo magaranaysay diriyo daarood iyo kale yimid baan ma dhibaan niman hawiye weel maxaa dhaha daaroodna waa dhal seeway ama qaad aan baa qaadanayo jannada hadan galno aan soo saaray saar si aan u soo galo jacob hay soo dhaas aashan wadiin ayaa waxa weeyaan dadka midna leh xamdi ma dhibaan ba sheegtay waxa soo sheegtay ma garatay ma dhibaan wanaay gargaartay deega ma qaldan hada gargaartay ba sheegtay hay ma garatay hay iyaga laftooda dadkoodu markay sheeganeen qabiilada suurta sheeganeen soo ku yugo qaar badan ay difaaciyeen marka aan u soo saarnaa suudiniya oo waxa qofkan ma inuu ognahay inay madalad ay tahay ninka sameeyay Amerika yimid dadkeena gabooyaha waxa markasta marka ay arkaan qof aan meel ku socda taa hormarka lagu diiday cadan Allaah cadan waa miskeen taa Soomaali baynu ka dhalan Soomaalidu waxa sidin baynu dadan Soomaali ma iyaga laftooda ma iyaga laftooda qabiil ka mid ah aya maanta aad qarba wax soo qorqoray ma garatay iyaga laftoodi marka midan wax soo qorqoray aan badka wax soo qorqoray kale tii qabiiladoodi iyaga laftoodi baa waxa jiraa salaadintoodi wuxuu qabiil kale sheegtay waa ogii waxa ay weeyeen inaad yar waxa weeye meesha siyaasadda ku jirta warniyo qawdo maqashii waxna ha u qoonba meesha ka socota ma dhibaano calanka gabooyaha ino haya waxa dadweynada ku dhigsin ma dhibaano kaso hadda baan kasta waan la dulmaa waan la gubaystaa sidan baanahay dhaa war ma dhibaan la kufsadi ma jiro war ma dhibaan ma garan sala dhibaatay ma jirto waa dadkas wallahi runta markaan ka hadlay gabooyaha ugu caansan waa ma dhibaa haddii fanaantii yadaa xataar tahayba war ma yahay gabooyaha run ma isku sheego daanka ma dhinac ma yaayn gada yenda gabooy gabooy boqortooyadii nimaahay ma dhibaan haddana hay waa la ogyahay boqortooyadii gabooyaha ka caanaaqan ma fahantay dadka ugu cadcad ugu caansan baana alaahay tumaal kana xoogaa ma ku taqaanta de alsamatar baa magaranaysa aniga aan weeyaa alsamatar baa ku jiray ma sha Allah marka nimay yahow musadareen Cumar dhula ku jiray Allah irahna raaxmay ma fahantay marka nimay yahow de anaastana de inanti deena diiday magaranaysa ayaan aanan nimayas arnayas aan hayday daawas ya shimsa makaw wa bakna shashay buuri shimsa makaw walin aan hoosagana laf soo gala wuxuuri anigu waxaan hay beesha reer in xalifanay reer bin xalifanay gabooye walaalayaal waxaan ku midowna buuri laf soo galay gabooye waxaan ku midowna midgaana waxna lagu caayay nin waliba sirkiisa uu yaqaana taa waa rusud soo go istiis uu yaqaana sirkiga waa noqdaana taana naqla rado banaan ka martay ba laakiin dibna nabadina abtii waay su'aal waxa ka socota wiil uu qorantahay مدياها ومدة مدجها بلقى راح أقول إن شاء الله بوليتيكال مدجها وها كلها هاي
واي هذا كقوله هاي إيوه ديو مقرتي لأن متجان ولي قاعد عرب شاف نيك إساعة صقو هرجيسة شوغة وهرجيسة مدح كيها ولا أوجيها أيو هذا الحمر مدح كيها ما فهمتي شال رجع صار دقي محمد كرتاها وقاس كعصب دحركو شوغة كفر بشوغة ما دي بعد الله يبقى بديه ما قرنا ساعي دارو دي إساعة هو قلك استنى دقنبا تسر كي يقول لهم شاك قاس واحد بينه هذي هاي سؤال شو حويان واحد كوسة قرن مدي أمد مجيء خسر كسي كذا ربع رصيح على نيل هاي إيه نقدر ده هذا ما ده كوسة كوسة هاي ديرا سمارة قاعد نقوله من حمدي هاي كذا وقت تبع صار رنا هاي صار والله العظيم هاي هاي وحويان صايم خلاص شو بده هذا والله بالله مو تعلم أنا يا صبر كده استغفر الله لا نعفي لا والله ما سهري لا تقصوا قوا كده ما بدي يوقف بس خلاص كقا والله ما في البوضه والله في البوضه والله يا كسو كسو انت ان سوا ما هنبا لك كم بس هيا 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 كسو هيا كعو كوده جوا يا حاس كودي لا انت بدو شيء سيد لوشيجي ما قرتي هوية النهاية محا هوية كده جاي فورت سوماري ما دبان نوحة كده جاي على راحة ها بنتك فايف وحاجة كده جاي ما قرتي انت ما كان حساب حاجتك غلطتها صح وعرض صحة ودينا كان كل جيس وعاش ما بقى بابا برشبة لم بقى قطع صح وما دا سوماري هذا قبل كستمر حتى دوية ولا وحكاو كدغي وحا ويهي اودياشين هور اودياشين هور ايا نخلدي اودياشي هورا كنا يري حلكاس ويهو وا بونو وا ميدغانو وكاس كنا يري وان ان مغران سالاندرو بنا كان تي كو كرو غاجا ما فهميسا ماركا وحا تا كدغي وا كو شيغيو اوغيو دشي سيبا انكرنا هو حنري اوغيو غرغاتي وا واسغاشن جيرو ما يودي ديا ما حدا على حرس دوشه صار اكو هيا عمشينا باين وين صوره لا انا غير نتا وابلس او كفكر وبخو هاي سؤال شو حويان هاي قوس علبه واي وحو كوي هاي ادونك وحي راه هدي مديبان ويهي محمد ادف ادف انت اسك فهمي هذا محمد قرقارتي مديبان وهويه يهي محافا بينتك وكدري هويه لو دشي او مغرانه سايده هويه وكدشينا محا كدغي لامي سري سغل غنتي كدغي ده هذا صحه صح اكل جا ما قبت سؤاشاس وحي سؤاش قبا بره بشده وحي كجرون بديس ما سعودي صورتي قرالده سو دغيه انبا ويل كما غرانيساي هويه انبا ويل كما ديبانبا انبا كدارو انبا كيساق انبا كدير انبا ايو سوماليك افسمال قادنا وارمه لا وريرسن يهن ولا انغا سا كو شيغني اوغيو ايا سغاشن جيركو غورسدي
walaalka iyo oo ka noogu yaro sil isgargaarta ayaa ma garanaysa ay dhashay ninkii maxamed gargaarta aniga marka aan ka firqabay awgowgay isaga ahaa anna oo ma dhibaan magaciisu oo naanaystiisa laga dhigay ma dhibaan ma dhibaan ku dhigay ayaa wuxuu is yiri anaga aabahayo waa sagaashan jir ma fahantay ilmahan muu dhalina gabadha wuxuu ku guursaday iyada uurka leh waana uu soo xirsiyay oo beelahan kala loo qarinaya la fahmay marka way sitaan sa loo ma fiicnaan ale way sitaan de fight bay tibati nin rebo sagal ku dhashay ayaa la yeeyay bay tibata la fahmay oo ha faata ma fahmay marka waxa weeye waa sheekadii sitaanka iyo loo yara qariyo weyn loo xogaa la yara milxiye weeyaan ma fahmay milxiye lagu daday tii hore bilaa milx bay ahayd oo waa dhal iska saariyay marka niyo waniga ninka awowgay ah ayaa khaladka ma garanaysa aan ka gaan ka galo inay awoway dhashisa ma garanaysa ayay ma aynaan ma garanaysa mu dhalin saasa awoway ugu soo dhashayda waa ka faantay dhashada laga faan maxamed gargaarto sidiba awoway dhashisina laga faano ila ma hada dadku leeyahay sidan laakiin taadana hawiyaha was ka gursana ab gaalka ma arad iyo ma garanaysa qolada leeyahay aynaan murusadaha iyo qolada leeyahay ma garanaysa ayay aynaan qolada galmudug waxay degtay maxaa dhahay mudug ma ahay ii sheegtay qoladii habar gidirta digaan diga iska ka dhigan madhiba kuur baxaysa digaan diga haba kuur waliya bili laba laba ma kuur ma sha Allah waa iska guursana ma fahantay wallahi bille wala yaqaan dadkaasi marka waa ka jawaabi su'aashi sidaas ay marka calaashan waa asbuu malxina ma fahantay awowgayo saasa marka aan dhashay laga fahmay marka waa laga faanay 425 mid gaan baa tahay bomb baa tahay sidan baa tahay oo dayal kale soo rogay baqti baa la cunay mid baa iska madaji mid baa iska matajin saasa marka bayntiga aniga iyo waya sitaan la yeesay bayntiga lagu daray kana waa taajirki laakiin waxaan leeyahay adeer la baqalaa la wada dhasho naas wada jaqaynahay hooyo ina wada dhashay ma fahanteen aad iska dhiga baan ku sawa okay su'aal baan qabaa hadda baan waxa laga baxay wixii dadka shacabka iyo jumhuurka ninka doorkii gubayay aniga ayay mid ma garatay su'aasha ku diinay waxa weeyaan طبعا انك هاوشن وحرير اها هويه يو يو مدبانك مدد دير بالو جيري انا حسن يا 2992 كي يو وحرير اها ان حتى موضوع على سو قاداي او هويه ولها وحرير اها واسو سكنا ولا راي ورا لي الله هو نحرسته لا حد لا يعيد الله هو نحرسته عيدت بو هنيكيري رقم مدبان ما هبوري غبوي مركي غبوي نمد لا سو ساراي ايتوبيا هي تاريخ و قرنتي عادير عيديد الله هو نحرسته نينكي يريبو هنيكان انو ويلا دشاي بو يري ما فهمت نينكو وانين هويا ما هبوري لو ما دري كاري غبوي ورقدان حتى قربها مركا لا جوغو لا اسكو ديبايو او قورين هي دد كو قورين موقت خليغا سال قورا وحان غالده لو ديبي لا غالده ورقدي حسيت غبوي اه او كو قورني انتو كل بحانك ودينسي مركا خليغا سال قورا خليغي توبي قحنتيده لا بلابي بيد ما فهمت marka waxa weeye ninki aydiid uu ka dhidhiye laakiin waa laga awoodbadi ninka goobeelahi kala gabooyay iyo afar odayo deema garanaysa ayay yasan madaxa hoos u dhigay ma dhibaanka ahba qaatay gabooyinimada markaas ay qaateen inagu sii jiideen iyadoo laga saaray meeshii deewana kula jannadii hadan galeenina qaar baan soo jiidanay waxayna jiideen gabooyinimada ay nagu saxeexeen aydiid ba hor u xoreyn laha wallahi maanta adigu jidkan ba furtay oo de muddo dheer ku soo fashilmay haa adigu maanta masleedahay biritoor sidii qabiilada ba jira gabooya qabiilada kala sheegtay ka badii markii qabiiladii ay sheegteen ala soo dhawey xoolahoodi dhaqaalahoodi waxoodii oo dhan qabiiltii cusbaalda ayaa lagu shubay markii dambe sanadkii ugu horeeyay ba hal wasiir xageeni waxa la yiraa si ay ku heshiyeen hadda anagu wasiir aan hanno wasiir xogeen ka ninka leh ka badii waxa dhacday in markii kala shaandeen ay timi inay raggii landeeraha inay qaateen wixii oo dhan nimankii waxa ku noqday waxa ku yiraahdeen war aday hadda xaqiiqii miyey markaa nimankii waxa ugu jawaabeen war anaka ba meeshii ni fadhino walaalka ah waxaan garabtaa
أنا بخوف فديه وحارته ميانا كبرين ها أو كمتلي بري ميانا إسلاهين هذي الشكل هذا يمكن على كوشي سعوتين أنا بريت له ويه ويرا إني يراه ورعاه ماشي خوف فديه وحارته نص جوين أو كان حصاري أو حكى في قليل نسي أو ده ماشي أكيد قليل نسي رجع بكيلس هر حلوانه أم بحال وح أكيلس مرحبا تعال يجي شو رني ولا ليش شو تعال يجي شو يا كم تيجي نيجي ها يجي شو يجي سؤال كم تيجي نيجي لا حاول سألنا ما سؤال إنتي ما قلنا بس والله كدومي وصير يلا إنتي ما قلنا بس أنا في المرض أنا يا أخي نلدا سؤال شو هاي صوت والله سؤال سؤال ورني ابو سعيد ما عندك سؤال حق يا حق ساعدنا كسرني والله سعيد بالله عليك حقك هكذا انا ما فيديو بعد انا يا ابو كيف كان حقك على ما يبغيك معي والله والله يا ابو صار رضيا سؤال شيء لك سؤال سؤال هذا هو هيك قلت لك عمسي جواب يا تاسو اروري اوكي اوكي يلا انا لله وانا اليه راجعون سبحان الله لا يا ابن حف والله اذا هو اذا مركب قسم بيضا حنونا يابا يا كما سوى هذا يا رجل ما يدي والله يا سيدة والله قعدت لي والدي وصلها مقدر حتى وعيك نعلا يا نيو نيو كتلو كرسي أمريكا جوايا ده حد يسويه المعطى يبغوا إسسية لكن أنا جم حا أنا جوايا بقرطية دونا وضد كوه هذا ياء وضد كوه في الفرعون وشوش مريها كهلا عم بصل دام سلادين تمو قطع أيه ما لا سقطها إن ضد كوه ما كلا سبحان الله بدر غير الجوايا وكم بدين يلا سنه هذا إلى هيك عم سنين يوم سنوري يوم ربانك غيرها هذا هو كم بدين يلا ما كلا شيء جوايا ما كان ولي ما ربانك عادوا بدر بكرة سوالف اللي بدي دان جوايا قاربة عن أم قوي في يوم ملك الله لقى أقول مرك إلا رمبا في عشرة شيلنا مرك إما ذي الرجالو حناقنا ذي فهم بس ذي نشيل ذي كجوايا رمتا لنا وشيلنا حتى تسيك برتان هو نس بناك إنه صار ديا نقوله مش ودي مش أكو بغناي مرك إن حد أي نقطة معرفتي بطلينا
كرسي باكر كرسي وريجا معلم بدي مقارنة صاير فور فور بنت فايف حاجة سومالية كشقيسة تري بنت فايف أبدنا كشقيسة معلم بكرسي جا وريجا قبيل باسكلي مركز مديبان بقولها بوس كي مديبان كوفا دسنا هوا حكوفا دستين يمكن هوا رسمه يمكن هوا رسمه ككوفا ديا واحد هن جبوا أهم بروفا دنا هل كان تيره ذل ويجوا وريجا أنا نمون مريحان أن هو قصون اللي يقانا بدين رب هل كسرك بحنا غير دين بنا ما إلا سقطان هيجوا يا حزمان كود المناي كرسي سومالي لأن الدواء كنا بحلله هي قوم ما كفرية كي حكى على قاسة أنا كفرية دواء هما دواء هذا حد سحته كود المناي سومر ماشى ما كان حلو دين أنا نبغى نادر واحد دول مكان كبحنا ما فهدي ما حكى وحوي أنت أنا جبوي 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 ها أفرتن أفر سنة لف طق 16 17 18 19 أفر سنة إذا ما لي إن لف ما هو يعني كنا لف كهذا برتقص ولا نقل نقل أيام ما فهمتي خور مرنا ما أركو إن أنت كي ما يجبوي هك قضي ما قرنا ساي أشيء علوه بعك قضي ما سنك كقتل يجديد يا وارك ما جي متجعلنا إن أنت صي وح علشان سومالي يجوا عيدا لكن أنا جوا أمد جمال هالش قسني حوج يسكو شقسني عين على هاي عم توصل سنك كقتلة إن أنا وحبي دلوا وإحنا قرحين وإحنا دباتين ضد نظيف أخو عم قرنا شرف له مقرنا سايب بناك ولا له ذك في سرنا هنا وهم تصوون عدي دتك الصومالي ما تكوا أنت تعلم ملك استدقر إن على هوا نستصو يجيه ما ركا وحلاي هاي على كل حال ولا على يارو ملك استدقر تان تأجد سؤال سؤال شو أنت هكوا كات كنت هذا بحظ تعرف كيف هذا والله أنت هشوف عش بارك هيك شو هاي وأنت يا رجل قصي سوا وحياة فنان أيوة أنا أيك حسوسيني بس كحلا بس كوي تاني كم بحش كم بحش كبير وحير ما كحسوسيني يقول لك أنت دجاج أمشي تكتاني وحكم إذا هاي نحن على شان مديبانك كان حد إني دودة ها وحش أي ما كحسوس أي ما قصي نادي إلا waxaan ku yiri waxa jira qabiilo oo waxa la yiraahaa gabooyahan jiray oo markii dambe sheegtay waxa la yiraahaa qabiiladan la dheere isku dhijiyay waan magaratay aan qabiiladaas markii ay qolada ay ku biirtay qoladii waxay ku heshiyeen haddii iyagu wasiir helaan qoladan gabooyaha ku biirtay inay wasiir ku xigeen ay helayaan sanadkii ugu horeeyay أبلا بدل سنة ذي بقول رئيسي سي وحلو قبشني بقى صحاي كبعدي سنة كيس الدحاح أيوة حلوجي ورأذا يا ريال وحده إنه ممكن بس فقاطي ايه ورخصني ما هي الدري ذا اللي نعمل وها مرة أنا ممكن بقى وزير شيء أنا كنا وزير حجير أنا هم مرة ده وحاك يعني وحده إنه بيت أسكح حابتي ده نيكو حجوج شوابي أنا كورا كأه een haybna wadaagin dalashana ka dhaxayay ayaa qabiilo kale kulan midowba kuraasida sida ay ku guur iyo siyaasad ku golo yiri adigana iga sare oo wasiir buu xahay anigana wasiir ku xigeen isi waa waxay ku sii heshiyeen iyo wax qiyaamo ayaa walaalkii baatay dowladdu wax kaga cunayeen baa laakiin tan waa dalasho tan waa isir tan waxa weeye waa dhig iyo dhuux iyo la fahmay ku jirtaa ma la socotaan kan waxa weeye adeer di aanad waxa la dhahay jir moqti di aanad baan ugu istaqaadayna hooyo sarac meelada هو يا لتي سدي انا بكا قايس ولا علمي سو كركارت متي دي انا بكر عالم بلا جواب بو دي حقا اسك قادنا ما قاعد نفتي قاعد هدي ادارات بشو دارات بكو تورينا موفت ماك ها ماك ها انا يا يا راعي انا علي جبريل انا علي جبريل علي جبريل انا نوشر سينا امشي انا امشي انت هاي علي جبريل بان محمد سلام عليك حلو مقري علي جبريل ماك على كل حال ما على عيني حاجه ما قاعد كسا يلا يلا هاي لك صح سيده كوسي قرسي ها يلا يا يلا يا وكيله مركا على كل حال سووا ذا الوالد دمانتينا مركا على كل حال ضد مقرنسة سياسة مركا ورا ماشي كوكا غاي او كوها شي بيت كوها شي يرني وأديك أنا مرح نقو أنا كا خوصية كا طبق ورابطو غير كا غا غير كا غا شيغنا يا يري او وحالي هداك مركا ورا يسوق كوها شي صح بالعدل ديني ما يسوق
ديني مسكي أكينا ها ديني واقع دم ما عند ديني شيء جلس أنا ديني والله والله ما دام لقيا بيني مدة ولا عليه تشرر ويني نور بيجي كويس أنت بتشرتين بسورة تشرس والله تشرر ما هاي نادر والله ديني مسكي أكينا مين أكيد لا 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 أدو أنا ديني بكور ديا كور ديني مسكي أكينا ما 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 يا ديني مسكي أكتر مكوشة لا ديني ده عرس مسكي أكتر ده عرس ولا كمل بيجي هاي لا حول ده عرس وين أنا هاي على بالله إلهي كبر أنا ده على صورته ده وأنا كبر حنا والعجنة هو هيستا موت. تلعبت لعبة كيني. ها ما قرأت. سوى لعبت لعبة كيني. لكن مش فيديو والله ده على وش حاجة سايقنا ناديني واقف سنك ديني من هالكين واقف. خبر. من فرق أحد ربو كل صحة. حمدي. حمدي عنا سرق من حاجة قصة. يا. والله أنا أقول ماركة نيو نيو دوكي نلاش أكن حسا وضد الشيء هيبة ما أنت هذا تاكو طوي هيلبا وضد الشيء وحيب غورا إيه نداه أك ما أنت هذا تاكو طوي هيلبا خطا تكوبات وحي تهي بيش الجبويان جليا بيش الجبويان لمبر 1 وحان لهي ولا وحان اسكنها انني ابتغي اني مصدريه هبرير بره ولا شيء بعد شيء صح فما لها هبرير بره ولا شيء بعد شيء صح وحان كوري مابتياشي با صح ادوين كي باي دلاي ميل لو كلا تيغي ماينو صح سيدا دبهانتي هبر جخل اسكو تهان اسكنها صح داد حدنا هوس اسكنه حدنا اسغور سدا هذا اللي يبتدي يسكن هاي بارس كن هاي وانس أغن هاي إنك عارس كه جوايا هدان هاي إنك دحين إنه مهشينه إنك دحين إنه بقول قرار قرار ما كلا لين هاي بيل بيل تعلية بيل بيل أرك كرتاه مشرتو خارو مرك بيلها كله جيران بيلها كله كن حيوان أغن أنا عارف كنت أكون مريا كنت أكون مريا أنا والله هذا عاود أنت ما فهمتي وحوية بيلها كله جوايا وريم الله ما قاعد كاسو حمد جان كاسو حمد جان كاسو سيدا هذا الكو يقول لي هي فرها كو جوبوز لي هي دان وقت ما مات ودا ويا حمد جان كاسو وحو سام حمد جان كانوا يقول لي هي فرها هذا الكو كو جوعما كان قال كو كرد وين و خجلي عرب كو خجلي ويا ما فهمسا ما هانت هانت اركسا بيها علينيسا سومالي هادان هي قفك مركو هرمد غار سيدهدا قفك مركو هرمد غار ما شاء الله دي ماي او ما غرس ما شاء الله خريص عمر دحينا اي aflagaado magaraas ay waxyaabo ayaan u sameeyneynaa Soomaali markayna qofkii ay u lahayn baa soo raadinaynaa okay marka waxaan leeyahay dadka gabooye inagu isku meena faraxsanayn shalay weenigi dhahay walaalayaal ay hawiyad gashay hawiyihiina aada anagu dad gabooye ah magaraas ay gabooyeelada ku heshiyeen baa inuu nahay midigaa waxa inuu lagu caayay beelaha kala Soomaaliyeed ma kan dirban anagu nahay anagu daaradkan galnaa أنا أقول حلك أصلاً كبحنا جوايا جري وراك كهنا حوين بالقلنا هذا والله وحكر إيد عمالة ما كان نمايا هو نم ولا هو نين كهكذا جوايا ما هجيت معها جوايا ما هدرح جوايا ما ده كراي نورن تمر كان كهذا ما مرع جوايا دول كلوين إن هذا دول كنن كلوين ولا قانا وبقرتوه يدي بقرتوه يدي نكون فعلا تشرب بقرتوه يدي جوايا دول كلوين بده وحنا كرابني حليف صح كنت مركب كوشة جوه هيرك أنا سنتا نمعي أسر هيرك كده لتيه ويا هيرك دول كي يقولي دول كم قوي لو قوي مديها هرجع زا ولا أجي هو بروف على تات على وهرجع بقرطوي ده سيد بقرطوي ده أو جيت شانغو وجوري لو ديجري أي أسر جنو حتى قواها وقوي ده ما فهمتي حق قوي مركان نمعي هو المقرصة وحاجة وقوي دول كم قوي مديها ويا ده أنا جنو وحاجة بس هي ده مقرصة إرسامالي بس دول كم لو قوي مديها مع عصامالي مع لو أفكرية معنا إير الصومال أقول كي الصومال هذا ويا أقول كي إير الصومال هو تاتنا الصومالي على الرعي ما فهمتي لا هذا نين تقول كل يوم يدقوا فعلا يدقوا عليه سواي أنا ما كهوية ويا ما فهمتي ويا دارك أنا كسود وين الدوم بيصارع الموت دوم تبغى كسود تشيني قبادة الدوم برد درد أو دقبادة درد أه وأنا كنت أصلي ما فهمتي لمن كان لي هم قرن عيسى عيسى واحد أنا بدين تاور نيك إنه ده قرن جوز ووسك دوية ده وأنا جاي وأنا حكور دون تكسر دشينه كقدر نبى نكوري قبل دي مقرن عيسى يا رنا مقر سلامات هبلاط وخبر حبشية خبر مجهدو ده ما كان نما يهو هكذا دول كنوا يجيبوا دوا أنا دلعي نما كقرب كاشط شجع إيرتانا دلعي ده نبرتا واي هسوب ده عشان كلامه سجود بيا مركز ده كجواي حلو صار قابين يا
ولا عشالي مركي اللي دل مي اللي دباتيري أنا كم قرنا سحبناها سومالية يهيرنا يه ويلاش سومالية في جدنا يهيرنا يه قبيل اللي يقول تكوري اللي يقول عاية يه صور كي قد كق شافتين أنا سعرتي وحد كق شافتين إنها تسوقر تان في حمدي وحد كق شافتين إنها يسوق شالف ويل جبويا أنت إيمانك است إنه يروح خير كنا ينام يروح خير كن سوق بري عاية يه وأنا هوية وإللي ما هيستا وإللي هالجمي وإللي صباحي وعدبي لقصي وحمار نما يوتيوب كا سوبر تير أسمع له سوبر سكريب ماله سوبر سكريب أنا تكح حتى إذا قلبه خيشان هذا يوتيوب كا وكهل له وفي يومين إذا كله ذلها وعندي هالعقب بعض الإيمان صدق كذا كم ساكين تكو عاو عندي لها سوبر سكريب كي جبوا يا كبر عندي لسقوي يقص ما رنا بابا جبوا يا حبتين كده قرناك تشوفان هذا اسمه كريب كا حمد كل قال يوتيوب كا كقران حمد كل قال وسوب وذي موقته هذا سو قطيع ما حهري كوتشس كيسا وقطيع ما حهري مرك ضدك صحيح عصبي باتي ضدك عن كت اللابسون وعي ومعت هير كده ضدك قال يوتيوبر هذا الجارين ضدك إيجا صوري باتي يوتيوبر هو بضم بعريك إيجا صوري شالي صباح عريان أربع بلار كشالي صباح ده ما درت إيدي بالبلار عريان مسكسة بالبلار كشالي صباح أيا درت ما شاء الله إيجا ولي اسمه دوين بالبلار أنا كهرية وحيد حلقة يعني خلاص ترى لا أنا كهرية ما كنت حاسدين ما دام قبل الحاسد يا أخي حتى رياك يجي حاسد يجي قويها وان قصرة ترى ده ضدك يجوان قصرة ما فهمتي مركا إما ذي الرجال الحمد لله قاع الكوكر يوتيوب كا ماشي رأي أسمع تولى على حيك ويلي سافرت على سأطال ما حاسدين ضدك ما ماشي أصلا شيء يجي حاسد ده دي سير ويدي وحتى صور كي جهدت فيسبوك أجا بريف الكعك مدحويني أشي على مذاك لو أبو داعي هذا سار الله هاي لما أنت وحدي لها هذا مضادك شريك وفاني مضادك سنة هذا إلا ذاك كذا خلاص أنت ويهو مضادك إلا ذاك كذا تكتمان هاي لكن هذا وانتي هذا وانتي وانتي لابسرة هذا وانتي وانتي لابسرة أخوي دك ما هو يلاك مضادك شيء شير مضادك الله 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 ما هو يترى ما عصوا مالي أدم ما عصوا مالي أدم ملح يسري أنا هرب شق وحدي بقول كم سديت الصومالي خلاص سنية قبل ذاك لا بعدين كنا جبويها القيمنية وايو جبويه مسح مكادريا وكبهدليا خريك سعر كرمسي قفك ولا عك يفرند سكاك كوجله هذا صور كعك سعته هذا ولا هم بري كوسا قرا هذا كوجله أنت أنت إيش صغرا ولا وعند رحت الله في إيش صغرا وريا جبويه لا بني ما الله في صغرا نين هوا نين مسدريوها ما فهمت مريك كميتة تلفيشك أبوه يا وفاء فراش بيك سعر ما تلفيشك كدعوة أبوه حينك كوهاش فيسبوك تلفيشك كار لقاسو داي ما أنت نينك محارة هي مقيس حرارة أسود داي ما فهمتي وانتو صوفر استنتو بيها اين عذير خرق السعو لابا بقول اصنعنا للدلمي وحقين العني ومقرس دولدي صومالية بربركي صومالية عنكسو هلوين ما انتا ناصو بحداش عشر مليو كتبتا قبيلة صومالية كل وضطف قبيل كستبع اي انت دي لهايان يصير دي رجل لهايان ايوم حين انتو صوفر استنع قوانا حمد يقول قع على ليه انتو اوكي الله اللي سوق عطيني اوكي علي قوانا حتى كمرض ابو ايبي قوانا حمد يقول قع على ليه شو عشر مليو هستمر يقول سيفي عم بيسعد مارك دمنا وحي اللي حتى ويرتي وسيلية ولا اها صومالية بيحكوس امس سنة الوعي حيت عددك اوهي لنا يا بويري حيت عددك اوهي لنا يا ما هالقبوية هيدي سقع بشيغية وارهم ليف الله يسوق الله إساق دارود هوية عدك استدى ما شاء الله دينا هيبا تطيق يتلسي إما كان تطيق ما كمدانو دارود ويدا لين تيغا ييدي باقة محال ده هوية روا كده شيء عدنا الله فكتوغي مايو إساقنا داد سيودق نوويان داد انشارن هوييان داد استبيع عدنا قان نوويان داد اصدق انه حتى حولها مرض يداد يألف يهريد باكو كلا نيقنا ما فهمتي او ما انتو دشي ما انت دشي عسقراني نوويان دادك اوغادينك اهو داد مقران سايقونا شارن لاه او داد بيشي ديو نبابيك بدح ديكي وددك ما شاء الله الله نودا يدي دريقا ودا وانا والله يدونك ونوشعنا وقادين اسلاعي ربا معدو ونقوتو في موية انا ودد والله يا والله لوف فالله يا والله ما فهمتي ددك دبوحانتا عاد يلف تيلا خاص دبوحانتا ومكلاوسي لا دعا دا مركا صومالي ساسا قوا بچرتينك مدحو اي ساري يهو ولي نمي بچرتينو شوش مريا يسو عيان بقبر مارك حال قبر عبا حوغا استري يرحم دي توتوسيو حوغا يرو مركا أنا قطتك ولا الله أه سوماليا أيان ليه فيفا جبوينا وحنا ليه أدير خورال لا صعانية ولا صعانية برتاس جوجو جاي ولا يسا متجمع بانهاي جبوينا هاي أدير جبوينا متي كم أفتر ستين ما هذي أنا كنت أرسله ووحنا سمي سمي وعبدالله وورر عن سمي سمي وورر كم مج إستا شيء وإله كلمة كأوس سمي سمي وورر بوها وورر قبيل إيه نقل مايو متجمع وعيلة وعي بوم وعيلة وعي سنتي جاي جبان هلا يا نو
ناقو حنا محمد الجارتان إن الله فقط توجي معيو أوجي بيه سبع صاحب أنا كل دارنا يا ناق محمد الجارتان الجارتان هوية هوية سمالة إيرو قيمانها ناقو حكوري شفك قرعة صماي إنه هو بدحوينها بلنبانا سلك كويس وأنا إيمان زفر صديدة وأنا أقصه ما أنتو كري أمرك أنا اللي أنا كبيش عصاني متكري أنا كبيش هوية مقع هوية أنا كبدي ما هذا أنا كديني أنا الحين بمخاطب أبو طايل أنا قاعدين هويين لاي أم بحضر ناي بيشا محمد قرقرته حد هذا ناي مو قرقرته هذا ناي ولا الله يخاف بالله قال لي أنا وحم جساء سبحان الله إنا قيري إنا طيري أريد وين واسمه أفهمي وحكولي محمد قرقرته هو كده لنا سنة أنا قلنا لو جسوا كريم أنا لا شيء ما أضيع شو برا نقوله محمد قرقرته هنا هويين لنا تاني خاص لو جو شيء ده يكون لكن أنا وياه ما يقبض كيكا يا إنن تيدي إن مدة دحين كوكر كوبر بعدنا يا إن إيلان ديرها حمر يسومالي أنا كتري إليه شاكا كويس حاجة سكر مرسى واحد يا إيلان ديرها كتري يا إن أول تيدي كده شيء إيلان ديرها كرو كاتشوان كوري يا أو حنا كل فنان يدو حتى شجع الحيرة تينا كذا شيء دواي سؤال بكو جيني إذا أنا كبير كور نمك مثل هويو هاتو كيراو حمديو باسور كيغي ما جابس جسد سلام كا ما جرتنا قبيلو كما دا غويا و جوابين وها ماركا و جيكو يا اه باش كرحت ماشا باش بحو حتي لا دا حتي لي واحد دا كنت و شغال كنت كنت سحله باش ما جرتين باش شيغتي واه حتي لي حتي لي وكي سو جواب ويرانا ما شغلنا قبيل كي كتشبسطينا فيسبوك ما تشبسر ورني نمبر دا بدلو سي ورني كاس و هو حالين اسكو دجني انا ما لي هيركا و افتر سي دلشو بايسن ومرك اللي بعده نقول شيء أنا قدر الله شديد آه هوي أنا لما حال أكون سقاط بقول سقاط عشان يلا بدي عيدي الله ونحرستني كويرو ما دي بقى حكيت قوة طبعا اللي قل الشريلي ما دي بقى حكيت قوة تنين محمد قرقر تاوي وانا اللي قال إسر كزي اللي تقصوا وانا عرض كيجي وحاقو عضين الساعة حلي يد اللي مكوال البحي أضط كي خرج وأنا حتى أنا كذي مكع أديك على قوى كوسو قاعدين تقربها نبي مشيجي سيارة وحلا دهش تبت سيارة شقيلة لسيارة جري ما فهمتي وفهم كرتان وياش مركل السيارة نيو صو معلوم فهم كرتان لكن كين أو وجود مركل السيارة نيا محمود قرقرته قال إما قرقرته محمود وقال مركل أو وجود سيارة السيارة نيا شاري محمد قرقرته أضط كيا السيارة الموية مسيارة أي محاكم محمد كرجال تو أحوله قاروا على بريان دبكوا بيه هاي وكبختي يا ما فهم كرتاس وين أوجيه ما فهم كرتاس أنا جوا حان هاي أيام كفاني وولا على ضي إسلامان تكلي يا مركان فيسبوك أنا كادي لكن صورة ضي صادقي وأفترس كيجي صح صادقي أنكون أنت صوصنا نقص كلي جودة كلي أفك اللي هاي لها واحد هاي مقرنسة ولو صوي صمت جنب البوري تشوك and جوايا تطت كم بله شيء سفر سمي قام بته تشوك and هوي على درجات يطش عصر كأقول لا يقولها ما كرمان تقرحان كوري إنسان إنك بدن حتى سي استعلاش الله قرحية إنسان إنك بدن حتى سي هاي استم قرن الساعي وعبر سكول مقرن الساعي شهادة ليها ما إنا شيء قد تيجي ماشوا كيمي وحنا هم تأمر شيء قاوم ضي ما أكتب بير وما تكون مأورين ماي وردت كان ضد متجاء ما هدت كان وع مر على سمي وردت كان جبوي ما هد جبوي وع مر على سمينية ضلل للسمية نايت توجي بنا للسمية حلي جو حال السمية عديد كاز ما شاء الله وطن كقعها ورني ما يهو أنا أسر كي جواكن هوية كده شيء هوية اللي حبون غلا محاضر هاي اللي إحنا كوجودن بيان ها عرض كوجودن بيجي وهاي وقرقرتي وقرقرتي هو بمركو ده عرض كسيب نقول محمد قرقرتان غلا ور محمود قرقرتي لا ده شيء ودلنا قرقرتي لا ده شيء دام قرقرتي لا ده شيء سلس قرقرتي لا ده شيء ورعني قلت لك هي جدة كي يجيب الرات سريعة رجع حمر وش ضنطحي رات حمر وش ضنطحي بعد اللي جاي سواي ده ولو تبي وايش سلامك وجيني ناي بلوتش لا هذا مثلا لك هويه قال ليش يصير ما قرات طلعت في ماركه بدات ايدي موبايل كان صحيح لسه موبايل كان كشرت يس باش كي عندي قاعده ايدي ماركه ادو واحد علشان ارمي دهن حمدي انت لاف سو قال باس وير كمان نكتب سطو حمدي هويه ما هو مديان يبانو حمدي وين شيغل سهل دي سهدن هويه نهي ساسد كبقى ساسو معها دد كسدن اني قبره بشده عان او اهي ان ببره بشده ضمن يعني هو يا اسلام رنا افرت انت تقاده دي يا أنت تقاطع صار عار واحد جبر عاقوة يهرب عاقوة أي دبيد بيد بنا كتير وانا وحوي واسو شكري ما كتير ما فهمتي سك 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 الحمد لله عصت ما شرت هذا إسكب هذاني ساك ما نشوف شيء كذا هذانا الحق أنا كقولي نعم عارف وع أنا كذا سوق كذا ما يمكن سؤال بكوديني أنا سؤال ودي سؤال تعرف ما كوزي قرنيا سؤال بكوديني يا ما قرأت
لكن يا أخي باقي نصيب باقي. هذا سؤال عندنا الحركة ما تخلص صباح الأمياء نجح الفيسبوك جداً. يا ما هذا في البودا. ما يدري. سؤال شيء بديد سأل حديد سأل تقولي ولا شيء ولا شيء. ضد كلف كصوغ لا إنهم كنت سأل ديد سأل. ضد كلف كصوغ لا. ويجي محارة أنا وهذا إنه هاي بيش هوية. المقرن سمد حوينها صوماليا الله هذينا وحن الله هذينا مقرن الساعية رسو سعر خير الله هذينا وحن الله هذينا علماء الدين تان الله هذينا وحن الله هذينا علشان أضياش الله هذينا أنا وهذا إنه هاي بيش محمود قرقرتي ولا كي ونجم مغيي محمد قرقرتي وعرض كيجي مدح إنه سعري هاي كعاي ووري وحلينه ولا كي ونعفية ولا كي ومقرن سعدين مديبان تنسود وهذا ولا كي وضد كيجي باتي ده قوش ده بيجي سينا سواي أوكي واي سؤال بك وديني ولتعلمي أنا سؤال بك وديني ما أنت مثلاً إمك هوية وادك كبرتي وهوية على صاحبتي ولا صعطي هاي برت ولا جبر جوية وقوتني هاي وحرسة مسيني ويلكي مايا هذا لو سامي تقول إذا واحد شرقة واحد شرقة بيلقى مثلاً أو قبيلة ذاك بعد شكتين كسو تشيسي جويو يرانا قبلها من يقصدها ها ودعي كرتا انا قال كسو تشيستا انا لا قال حلا ودعي كرتا ما فهمتي لكن انا وحن كو شيغيا وحا ويهي اني حدي ان مثلا بهويه لو اكي لميدو او ما غرانيس اي حلكا كبخو او انا ما غرانيس اي لدها غبداس وا غبد رير كاس ما غرانيس اي حلكا لو دواقو دي اما دي ريال ونس او غوت اسركيغا او دلشديدا اه وحن نينا كبريو نينا كتوغيو ما جيرتو ماركو كوبات وحنينا كتوغيو دابا هذا مش يعني انا وحنا انا غور ادك سين ماي غور اوكي ما دهايو نينك اساقا يا نينك داروت برك امك كلا بحنا مري وريو نينك ادو بحنت اه يا نينك اوغادي اه نينك اسا نينك هوي اه نينك مقرص حفرت جو اه او مقرنسا نينك جيبوتي انك عيسى اه ور مس بورسدا صح ور انني ما يهين حاله دهايه يعني ابتقي ها تم حيديدي ان المسلريه تمال انني ابتقي نقنا محيديدي رفقوقيا واول سومااليه دي لا دشه صح ولو هي مشو كيمدي شيكا كويس اوكي بمسي و خي هي دا نصارك يا رب تمنا تواجه على وضو اوكي وي مهم ساسا كودا ماينا ما قرتي ادي ادو باسيتي كور لو كذا عصب سيستم عصب الحين هو بيجي يعني وسيستم كان عصب انا وحا من تاغن هي خط علنك وحا قاطه فيسبوك وساري دي برا لنا ها وبيشه توي صح مركا فيسبوك دي برا دي وحا قاطه وبيشه جبوي ما فهمتي بيشه جبوي مركا صدن مركا دوشه سرا لا ايغو واد بيشه هدبا صح واد ددكي ددك علنك قاطه وحا ويه وعدتك صح ها وصلت مرتا مرتا لفتي حمدي يا فرعين وناك هوية لباعي سب حمدي وناك هوية ناك هوية ومحمد قرقاتي اواي ناك محمود قرقاتي لطلطي وعرضك قرقاتي وعرضك سواي محمد حمدي ونبر قبر مديبانها قبل ما تبانك ومحمد قرقات مقعود أسل كود محمد قرقات عفوا بلغوا وهويه أنا اللي قبل ده ما أجدين مرصدها أجدين أبقالك أجدين كل أسكسو دوب مدلوت كأنا عدك سوجد أجدين وناك بغرتو إذا أسكسو جد وناك لحد هوي اللي بانت لقرب السمن واي أيضا إيا فرع إيضا إيا ولا على هذا قوي كل وين لسمين ولا على النهاي يا هو يوم قدم صدارات
امشي قسلقات امشي قسلقات امشي امشي هذا امشي مقرسه هيك فهمتي مقرسه انا وعاصم وحن كلو دغه ور خساره يا امشي عد والله العظيم نكي يا ام كذا نكي قاعد تروح تاونا مركا سوقو والله هدي اي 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 تعال مرتي اسكداي الى يوم ترامب كيف يبنانا نكي برانك هسه يا نمك عملو غيره هاي رانتي انا عيماي انا باي دا اي اي باديتا انا وحي وحي دارو دغه وايدي ويلا شنو هو يا شي ما فهمت ها انا حنا اليوم لما يراد تريد اني اسمع هاس يا يا احنا عيمرا والله انا وعتي ماليا دارو دوكو زاري دارو في ابتك يا دارو دو انا مخي نغدي وحي راه مدح دي هوي وحو نغدي دي تاري دو انا انا برك اسايك حنانسا دا انا انا فرحه دارو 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 يو كديك يو كديك وحي وزيرده ها يا مليا يا رب سياد بريوها السلام عليكم حلوه سياد بريوها والله دارو بدنا نحسين سياد بريوها سياد بريوها السلام عليكم دارو لهم يا روحي اي حدا كان كي وزيرده نسي وراح هذا ما كلش ما يمكن ما كلش ما يمكن هذا ما يا ما نعيق ما دبان فيسي وحكشي وحكشي وزيرك فرنيك والله عمر كانوا يبيه وهذا العدا يسي بغل بغل هذا بغل هذاك هذاك بغل بغلتي ننك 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 وحالي راه ننك وحالي راه دقالها وزيرك دقالها يسي سقسي وحالي راه وحالي راه سفيرو وكل هاي وحالي راه عروس هذا كان على لو درتش ننك ننك قبويا كل فريق ننك سنة صبو هذا ما بعرف ننك سنة صبو هذا ننك ودارو ودارو صاحب ساقنا مكادقين وحالي راه هوينا مكادقين ها عروس هاي شو شو ها ولي ها ننك سنة الحسقية يوح حسوقي ها نيجي سمال لا حسوقي يوها تيوا هادي ده شيء اللي وراك بس شيء حناتس يح حسوقي سمال لا يح حسوقي ديار لها كل شيء أنا والله والله سمال والله سمال لا أنا سمال ما تحسوقي لا أنا بفهم ترى واحد ولد ولد هذا ده بلا ولا ده دولة ده كسيرة ده كسيرة ميا كسيرة مو دولة كسيرة هادي سيرة سيرة ده دولة من سمال لا حسوقي أقلو سوالا لا سمال لا حمر مبهين حمر والله كلها تلها وهوية براسير في الباو تو والله كلها في الباو حمدي ألو ألو حوية يساق ولوزرة حوية يساق ولوزرة ألو حواهين ألو دوار والله يسا والله أنا ممكن أمشي هذا تهت ما أنت عدنا ما قدر هذا أول هاي أمشي ولا ما قدر والله هذا أول هاي أمشي ولا يعني ما قدر ده هذا هي الراحة هذا هي الراحة ده هذا كم هذا أول هاي أمشي ولا هاي والله أمشي ما أنت ذا طبعا حبيش أنا كفر لاين ما حلا ده كان مكابوديس ما فهمت وادد مال دقال حول سومالي هذا مقرأس إيه كنت قلاله والله هدي أمشي دعات سومالي أيه يهين سومالي بره هربي ما يرى مسيرة كراسة دقيقة وارمي على روح الله يا حبيبي أنا أبغى قصص عتيم كذا هاي اللي يسوع وحالي يري هبلها سومالي مركب حق سومالي يجوعان باليري ويلاش مركب لش كسيني يام باليري وقوية وشوش مريعة عنك لما دون ساعة متعيش مو بقرص ده على كسومالي صحي رعاه سومالي صحي حمد وحوية ساسي هاي دنا اللي بس هذا غيري ما قلت ده ده قلت شرعي إحنا كنا عن جواك كسينة ده جايش مركب حد ده دونسي وهي صايشة إنا هذا المدرسة إنا هذا المدرسة مسيا مدرسة تذكر تاجر نمو والله وبالله أطلع سومالي وطلعه أولادي كقلم بيكو شجن دارو برجع وضد ولا لذنا هي اللي هو بويليين ددت كود النوراكري وين ورمهم بافي عن إناله ورنيه وبري يا معرفته بيش ما تقدر نشكري شرفته كله دوا بري بيش ما تديبان خويها دوات هذه وات هذه ومش حلها كل اللي امشي واكا وانا من باركية والله في البوطة عجالة وحمم وينة ما قص كاينة كات هاقي يا حاو إذا قيسو ما قام الديبان ما كلا إيغو ماشي كلي ماشي ألا كيه صح نيو وبريه ها ده ما تقنت امشي يقول ميل شوختنا ده ما تهتنك قربان عمرك سوق لا انك شفت الوقت انا انا اوغل والله والله انك امشي انا انا قاسيني هذا انا ده ما كان كل عنينا ما فهمت ما يوحوا لك الرمايه قربان بدك كويه ها ما فهمت يجي ساعه قربان بدك كويه ما فهمت شرعي لو قاطعنا ما قراني ساعه وردوا هذا حناقنا دي صبرت هي قالوا نقول لي فيس يوتيوب هي قالوا نقول لي واشيكه مركان نيو هو نيمان كان ما جيرتين امبا نيمان كان اوغادين امبا نيمان كان مغرس مريحان امبا نيمان كان مغرني ساعه ما شاء الله ودد بدل انا مركان صلاح هو ايغو وحان دها مركا سومااليدا سومااليتوبيا و دارود سومااليك
مقرانة ساكينية ودارود خاتمة صومالي خاتمة ودارود صومالي مقرانة سا بدلين ودارود صومالي هذا تكتب حلقة شلولو يمكن يو حلقة خاصة سيجل قدو خلا إسقاسي تبدع وحوي وانا من دارودة تاني ودارود كا أقول عن دار سبا دارود كا أقول عن دار صومالي أقول بدل وانا رجع مدحوي نياش أنت عن قول عشان يجو كا تمام كان من كان داروودينا ده ايبا انويي ايييدن روح حق سو جيدا دد شرف له ويا دد سومالني ما قوانت هي ويا دد ولاق يحمان تبق يقانه ويا لكن دد سكل دديقي ما قال لكن ايييدي با فرع ايييدي ويا ايييدنا دديق لا قاد اسكو ديق ما نقولين ما فهمت لكن من كان هويه ولا دشيغه ما فهمت مركا سدا نعيب ما جرو ددك اني مركا ما جرت نقطه ريق غير ولا جعله اني غير ودد شرف لكن اني اني هذا ما فهمت دارو اسماعيلو ما دات كان سيمنتي ما فهمتي بركاس صودا دارو اسماعيلو ما دات كان سيمنتي لكن دا مكر حساب دا مكر حساب حتى مركا وحا لا تغو نيمانكا دارو مكا اسك دنا اسك دي نيمانكا امشي سوماري انا ما انت هدا لي ورنا عندنا لي ديبي لا يا لوف فقط امشي وها والله واد تشرف لي وما شرف ويكتك نيمانكاس وا وا ودافين والله هو عربي وعرب وعرب لكنك عربت لي كرامة دي بليين ما فهمتي عربي ها ما لك يا أخي عليك عربي ها عربي قلت ما عليك عادي ويا ديني ما بس فيك يا ديك بدك عينها وضعك سنكي مارس ديني دي والله بالله ما عرامة كان ماركا قدوم وقت يا ماركا قدوم يا شاء الله سيدي خير لبين نقول صح وولا ليه الصوماليات صح وغير مقرن الساي ييدن صح وعدتك ما دبان قروح بماشو كاني وعدتكاس صح وعد عرفت هيرك دبهنتها ولي بلا لي هي خيرك او قعد عد مقس او قروح بونا بركت كلا دحينا دلي صح وحوي اوغيه مركي لا سوفق وقيب سو عرضن كان قويب ويمد صح شيخ اسو ارديديا وحولا صح شيخ السحاق باسهلان شيخ فوق شلي باسهلان حلكاسي كبودن تتر وحو غورس الاسلامتا دبهنتو غورسدي روح على دي جري waxa u dhashay marka madiban iyadoo madiban marka uu shaqo dhintay ay waxa u yimid nin ma jeerteen ah oo socda ninkii ba guursaday waxay dhashay marka hawle hawlo marka ah magaranaysaa ninka de isaguna nin ma jeerteen ah ma fahmi marka baroxana isku bay dhaanaga yahay la baroxo marka arinta waa sidaas waxay ma jeerteenka hoo iyo heer buu leeyahay ana waxan ku jiraa ma taqaanta ya inta social media la yeeyay ay mutahasin waka wa mutahasin ma arag imka wa mutahasin xagga nuu dibda kale ma jirso dadka Soomaaliga ugu farax war wa dadka ugu qorxooda war aniga ruuxan ay tamay war wallahi basically leftiisa iyagaas kale wallahi block saari Soomaaliyo dhan baa wallahi filim baa wadaa MC ba basically wallahi ani soo hooyo Soomaali waas baxsan la shara MC wallahi hadal hablaa hadaaya hablaa MC hablaani gunti kariidan hadaaya أبى ولا دار سما. وأنا كم شخصين تبلاي؟ إيه أنا كم شخصين؟ وأنا واحد جوتي سما دايو. إسعار دم يقول لك هاي هلا قد دايو. حدي حمر وحليه هي متى قانتها وفضل أركي سومالي ليه؟ وما بسومالي بكر حسار ليه؟ دنينا مقرنا إس هاي إم شيء. يوري بما هدا رافك كلا نينا إم شيء يوم مقرنا سما ريحان هاي. ينينا الهوية هينا مدحينا كمان نقول. محنين كإسعار قديدين. والله هرت أنا. أفضل إس دار. أنت أمرك كليه. أنت س دار دمك هكذا. ها. هرت أنا عرمه بكرة. لكن أنا واحد شرتي وحياه لي يا مشري نين كمارت هوي ما أنت هذا أدلة كيف؟ ده بوسا سوون شيء ده كم هذا؟ ده كم هذا؟ هاي بوسا سوون شيء نين كهوي؟ ولي ما أعرف ده ده كم هذا؟ نين كهوي هذا يوم كشارع كيش مش هجنسه وجنسه وانين أيكوب أنت شوبان المدر وانين حتى دياروا إنه حتى يعني نفسي ها ولا حقيقة رتبه كذا؟ ده كم هذا؟ ده كم هذا؟ لكن نين كهذا شو في عيه هاي؟ ايا ونين امشي باي ماني ماشي سوقري نينك امشي ماشي عركه نينك هويو حركه سايسوق سبتلي واح كلاو نقديبا هذا بو هو اركا ادق فوقك هذا ونك ما انت كلون نولا واح كلو عني كلو سعودي كلو سيحاني نين امشي ما اركه واح اركه سانك يو انت سبتلي كله
روحن سومالن يراها روحن روقيق يراها أتوقع إنك شلت شل بريس شل عنيني ده وحلا جاي أبا مركي ما هذا مركي أنا ده ما هم مركي أنا حال ده أكيد ما كنت ده مركي واشق ما هم مركي أكيد يعني إنك كل جي مركي هوية ملكي شيء إنك إساقة وحلا تلنا يا ورأذا هذا نمك هوية عرفتين ما عندنا في قصة لا واحد وتوه كشبيسي لكن انتو امشي عكس هاجيا يا والله انا محب اللي جهلي والله امشي دي بمركع دهن توشي بسايني مقراسة عروقا يوم بكل دكسيني سومال لانتي مركع على كل حال وحالي لغاي عداد وحي ايمان ايسا انا اللي مذوبة ايمان ايسا حطا مركع ورسا انك فاربنت فايفا فايف كيبا حوكو اللي ميني حرقا مرفانا اينا خير كا مقران ايسا للي هي هاي هي سومال الله لابا ما ادى اسيدايا انا دولو نمو هلا ونمان كاس دولو نمو وي هستاني احتراف لصيو وي هورا اصعدا ولالكا يو مقران ايسا هلاي نلول فيعان نواد مقران ايسا يدنقنا شو دي انت كتلي من يو مقران ايسا انت يرا مقران ايسا تكورك امبا مقران ايسا انا ضد حملوه دي قار اللي هو ايو وبرو ويقود بيساي مدحوينها ودقيا مثلا ايمان دوني اسيدايا اصحيحة من نمد اسيدايا إنه نينك أسوء، مقرن سنين قاس ده تبوت وقاضك إنه نقرا. هلاو سيدا يا ولا كمان تهدو هرمر كاني. ورني وسومالي لا هدات تدي أنا مخيل والله يعني. لأننا كبع سنين ولا أوجي هاي. والله شرف قرح ما شاء الله. لكننا لا. دمنا بيسو. شكل سومالي كوشك. نك نك حلي بانكا دمنا ولا بيسو. شكل سومالي سومالي كوشك وحلوه يسو. ما يغير إيش يبتدي بيسو. نمك حلي بانا ذا. إلى وقت المشفية إسكا كقيرية واحد دبعنا دي إد إلى النسي أسكر إلى النسي وحل قرحين يلسريين معها ما فهمتي أسكر جواغر تبي تحوينه نسكس عليه نيو قر الستة وساع قر الستة أت ما تحوينه مصدق إلى ليه ما تشوفين سوق لا بس كده بس عدم ويا ما يسمع عندنا أسكر نينك أسكر جا يا نينك أسكر جا هاي نسكس وحرقونا يا وطب شعوة مقصة دلكو إلى شري يويا نظيف هو نظافين يويا إلا إن هذا رمبا في عيلاي رمتا يقول عقابة رمتا يقول نعايا وكا يقول سوما اللهم بلا ماتين رمتا نو ينيشيك يا رمع ماني ورمتا مركا وحيكا قلعوا عنيك الرفا ريركا مركا ريركا سو نبط إيو نلوش الله الشيكا با نبط لنلواذاك إيو نلو نقول لنا كري وسوما اوكي ما انا بس دلك ده ما انا بس انا بس ما بحا انا قاعد حتى عارف انا انت يا قاعد شنو حاجه انا ماشي تاني انت هي على قد دول يا سك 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 ما هي انت يا رز يا راه هي سوق دي مركه عم بسي داي انا منو بسي داي دتك اسحرني ما هي حتى والله شو شرف هي حتى ما هي هي سؤال شو عندي مرسه دتك صدد حر مر غاري ويان وا دوله افريكو دن هدي لا سو غايو وا ماشي ديق مراد قال لك قدك ما ويان ديق مراد ماشي لا قدك مرنت مركه خو شيغو ويا وماشى لك قدك ما عدنا لو كنت والله ما كان كو شيغ يا حتى كو سيغ يا كان لو بس يا هافكي ومره يوكا هاف شارب والله ما يدك سنه وكو صحس سن دورا يا مره كو صحس انتي وا رجع علشان افريكو دن مره اسكو غيو وا رجع ادك شعبك ومدحوينه ودك صوت اوكي ادك شعبك الى ما هير شن يتمنجر وحي كير ما اودي كريو شن يتمنجر لحي يتمنجر الى ما انتو كا مقرانسا بقول يا رب بقول بهجرو اودي يعد ما انت استاغي ديد كا شعبك دا اي حلاقه كرسك قفكا سو كو هيليا بل واي هي والله هيك كلا سومالييدو هويها الى دشو داروك اييدي دلاي ونا دلايو ور اما دي ريال ور انتي ناكل الى عيد كلا سومالييدو ما ديدن لو بالا نيبا هيرك كو فديه وحان كلا واد 5 كي هوستي كو نبياني ور اما دي ريال رجع سيدايا واي تجاني حد جه يجاني وامي جه هنوص وصاراني رجع سيدايا أين أهين حاسدين إزكش ده أين أهين ده إما هذا الرجال مدحوينها صوماليا لا ضر أوكي ما أنا مش هذا مدحوينها صوماليا نبي ساقه النقط واي ما لو ما أنا مش هذا هرت حمدي حمدي واحد جرت مشكلة بعد جرت أو ماذا مركب بين الجوها جو هرت التوفيق ماشوا حتى عندك مدحوينها طيب وحونا سنة إذا ماذا هذا أردت وشيتي موسبي هي كوحدي سي قولنا العراق والميل العراق يا جبهه الاسلام هرت دتك الصومالند بين بو شفتها هرت الصومالند مركي جبهدو اي كعان نين كستبا وحقيقه انا وشيغن مدى هرت واحد لا يراي اعتراف هرت كهني مايان ولا انجليز ولا امريكا لان لبد انا بقف فديا حقيقه ما نقولش ما فهمت نمان كان اسال مركي دولد وحال يراها اي بربريسي نمن كان اسلم ليراها وحي لا خيريران وحي ليراها روشكا روشكا ايا دقالها سيني روشكا ايا هوبك سيني وانا منت يا غارسنا وحي ليراها دولته وحي ليراها روشكا او روشكو ماركا بلانوسي دولته هل يريدو
مرايكنا قيب وتي وأح عيديد يو حلي راه مجيء نكل يراه عبد الله يوسف لا يوم حريشته قيبت أنا مرايكن باوتي قيبت أنا السجع العكس السيني ما قرته ماشي أيامها أنا واحد سعودي دقال هوس ومرايكن يروش كده حياة ما فهمتي مركا وحويان ولا جب ودي وحلي راه بلاد يروشها نوان كان جب هذا الأسئلة منا وحبلا نقاضي ما أنت جوعان إنا مرك هي بلا اعترافه وحوا هروش كوها هروش كا ما إنجليز كموهين إنجليز مو كتيرين نمن كان جبهدو وح هوك كقادنيين قالها كقادنيين وحصل وح كقادن وهروش كقادن هذا تونكو هروش كا ولا جب قادن هاي كم قال هذا كا مرك هروش كوها دول دول هاي وحال أورنجري يو آر آر مدري يو إس آر بال أورنجري ما قرأتك وحها دول دي انتهى العقد قارط من بيها كل كار لقى شيء هاي ما قد هذا نقول شيء أم كروش كوحة كهلا ومجالس أم كتر مروك كهلا لكن روش كوحة أفكار أنو كهلا أي حكومة شري سكاس كلاها دول دي ما كروش ويبر برتة نمان كيبلنا كأو قاضي هودي وكبحين نمان كان حتى بع عبد الله يوسف يوم نمان كان أوريت شري عيديد وحيلين شيء ومريكا مريكا هو شو ما فهمتي مركا مريكا كو عادوا وها قلنا روسكا نمان كنا أو ترتري مركا عد كستورة عصني مركا روسكا مقرايس تجارسي ما أنت وحي اعتراف كيرس ما ترسو وايد إيه اعترافية نك اعترافي وأبو بابا يبا بحب نقضي وحيا ما فهمت هذه رسالة أنا كنت أرسلها لما يهو شلي طلع أنا كوري مت صومالي بمرة ومركا مركا أنا صومالي بالمتري أنا صومالي ولا نيمتة وحوا متلات صح ولا ريال وحاقنا الحمد لله ناج محمد قرقار محمد قرقار تعال قطود هو يلا دلطي صومالي درنا ما ذيك ما يبيحين صح دل كذي دل كذي دل كذي ويا والدفاع صح ما فهمت مركا وحوي شلي أنا كوري مت شلي أنا جمستي جمستي إنجليز بوها صح عندنا كي جمستي ولا أوجي هو بوها تلياني بوها صح een gumeystihii shalay tole ninkii ka hadlu qaaday ee kulayn in dooraad u ahaan filaya marka xaq waqooyiga la ka sheekeeyay in daro uu ahaa la dhaamay faa'iido ana kuula imid een ma garanaysaa yeeranan minnimo Soomaaliyeed calankan ana xitaa kuula imid aniga kula soo raasada kurniyo walaalkay baa tee kale shanti ka sadexdi kalena ila doon niyo muddo soddon sano sadexdi kalena ila ma doolin aniga ila dib baad ii dhigaysaa niyo shalay ba lixdankii ana kugu soo biiree maantana horta ingiriis ba soo gumeystay oo caalami aha oo aan ka diidad gumeysi kama qaadanay adigu dib isku soo xoreeyo maatada maranaysa ilaaliyo hooyooyinka la kufsanaya ilaaliyo qaraxa maalin kasta ku jiray al shabaab iska saaro nimanka dhisan kale waaweyn la dalka ka saaro xildhibaanada lacagta ku daldal sid askarta si fiican u soo dhiso dalka marka hore inoo soo hagaaji ka bacdi aniga isoo xasuuso laakin dalkaagu inta xildhibaanadaadu shanshan kun iyo 73 kun qaadanayaan asagaguna 100 euro qaadanayo ina aad yar imka askariga Soomaaliya la baqay buqata sawoob askariga xamar iyo muqdisho dulka jooga wuxuu qaataa $100 sax isku daraje isku qiimatoona baa sax marka waxaan leeyahay anaga xidiga dawladdi hore ee magaranaysaa ay riyale ay $100 qaadan jiray kulmiya ku daray marku qabsaday siilaay ahna siilaay ku daray kan wuxuu yiri waa ku si daray laakiin walaal wuxuu kuma darin marka aan iyo handamay istirta xanta haday saarto ay daal iska dhigayso ya daga sabii bisid afrika ama daga sabii hada gaysanay marka aniyo shalayna ana ku yimid maanta ana kaatiri way heshay hadii minnimo Soomaali a doonaysi 2002 shirki arta shirki bomb 4.5 lagu soo saaray beesha isaga gacantaasi ka taagtay shaqo ma laha 4.5 beesha isaga gacan bay ka taagtay dadkii loo bixiyay kuma jirin waa shirki ka xanaaqsan yihiin shirkii aad sida maanta beesha magaranaysa Soomaaliland oo dhindigta saaq iyo hawiyo cid kasta oo loo gabooyo oo magaranaysay bulbahanta loo hoobiyaha markuu soo dhacay hoobiyaha ma lahayn ka gabo waa ka soo socda muulahay magaca gabooye ma kala dhahan anaga waan ku dulmaan waxaan dhahay gabooye wax soo rushay war dhimaada reeyal oo ninkii dacalsama tar gabooye waa nin tumaal nin tumaal waa sax ninkii siyaad barana nin wuxuu ahaa magaranaysay mareexaan waa dalabada rag yahay wixii wax rushay de ma dibaa wax ma marshan muusra wax ma marshan tumaal cid kale wax ma rushay ma fahmaysa dadkii la dilay la marinay aniga ba ku jirnay daniyo hoow reerkaasi xun baa loo xasuuqay dadkii u badnaa majority dadkii meesha deganaa isaaqay ahaay u badnaa oo meedadkoodi alaanka YouTube on soo wacayaan marka
dadkii u badnaa heerkaas u haa Soomaalida inaan awoowgii inaadeerkii abtigii habaryartii wixii balaayay waa la xasuuqo waliba cagacagaf saanta loogu qoro sida lagu wixii imika la fahoodi la soo kala saaray niyi naag loo kala saaray midba imika markii jaalisi horumaray ilbaxnimo la gaaray mid dhinac isla lagu aasayo oo la kala saariyad arkaysi oo daarihii adduunka gudtay ingiriis inta ku duubay lagu hor dhigayo de inaad ra wax xaqtin aad u magaranaysa doorisa boogo dhinshi doonisa magacaas Soomaaliyo dhan nooyna qotor intay u timaada Soomaaliland de hadra walaalayaal raali noqda xasuuq xun baa lagu dhacay laakiin ragii marka wax wado xasuuqay ma noolo way dhinteen dadkii odayaasha xilliga dagaalamayay way dhinteen askarta xilliga way baabaday waa nabad cusub iyo dowlad cusub la imanna waatan wadanka kale madaxweyne ka noqo way madaxweynaha madaxweynaha sadaqa waxa weeye inaad hadda runtii isku yimaado mise waxa rabta shirkadii khayaalka isaaq ayaa wadaadu sax harsa laba kala sax hadda khayaal wadid waa xakaad sano waran wax beena ma jirto ma fahmi laakiin reeyada hadda rabtid waxa weeyaan markii jabhada la aasaasay oo la doonay siyaad bal inta la rido harsa nimankan asal markay u baxeen ma Soomaaliland ba u baxeen mise waxa la yiraahdaa dawlad beeridayna Soomaalnimo ay rabeen aslan ba ma markay baxeen بيش اسامنا وجبهد اسئله ما كجرتي مقع الصوماليو دم كل اسكو غينا وحا وي ولبا شي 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 اسمحنا اسويا الصومالي مثل اسكو غينا واكل ور اسوي ما فهمت ايش اسكو ولا كان ها marka niyo jabhada hayeen jabhada asmaanta jabhada gabooyaha ahay deenaga hayeen magaran saaba beesha madiban iyo beesha sidii hoggaaminayeen dadkii xasuuqay ku jireen siyaad barreen yiri baa la isoo qabtay dadkaas beesha aniga waliba kuwa hal isoo qabtay jabhadaas jabhada ay dhamma taas loo xasuuqa hadan ciidan ku qabsan ma yiri adoo moolaan ma ogidba jabhada nimay ku baabe laba jabhado bal ahay irkayeed iyo waxaan lahayd iyo maxaa la shishwana ma fahmisa shishwana iyo irkayeer ba waan lahayd deenaga siyaad barreen rag hayso qabto ah hordooda dirgay dadkii foostada biyaha karkaraya lagu dhaxriday dumarkooda xanjaarta dadka laga guray ahaayeen ma fahmi kartaa waxa weyn iniga sidii u naxayba mare ragga jabhad bay ahaayeen jabhadaasina waxa weyn dadka afsi jabhad bay ahaayeen jabhadna waad garanaysa imma aniga iyo saasi aniga wax gudbin bisay noqon imma markay nimankan asana ay baxayeen ay jabhada samaysan ma Soomaaliland tilog aan u baxeen mise dowlad bal dagaalamayelo waxa la yiraahaa nimanka jabhadaha kale Cabdullaahi Yuusuf isla xiriireen oo waxa la yiraahaa Soomaalnimada iyo qarnimada aan badbaadinayay hajeekadu oo ninkan aan ka takhallusno ee labada kala saar salaam aleekum waxa lagu daraa waa waxa ku heshiisay Soomaaliland oo salaam aleekum waxa lagu daraa jabhada waxa ka horeysay inaan aniga midnimo Soomaali markii hore doonan u leeyahay may ka kaalay midnimo markan arkay meesha ka kaalay midnimo waxa way guutay ala u yimi waa dhamaatay dowladda markaa baxaysay imika markaa baxaysay marabto dowladda tiktori marabto alhamdi alhamdi shaqada habar jacla wadaad habar jacla ma hadda walaal shaqada habar jacla wadaad walaal siyaad barakali tiktori tiktori ya akhi maqal hada kayga maqal su'aashii aniga meel bad ay kaxay su'aashii jawaabtaa suuqo ku siini ana sheesa bibi si baro siyaadada allah u naxariistay tiktori waa halka ligi tiktori waa waa ninka soo gaaray su'aashii madaxweynuhu xukun qabsaday waa alhamdi su'aashii marka ragga dhisa ana rag kulul weeyaan laba mar okay saadra dad bibi haashis ku goriba ayga maqal horta su'aashii ku wadii waxa jira Cabdullaahi Yuusuf iyo waxa jira Aydiid iyo waxa jira magacii aan qolada waxa jira aan asanamtu markay dawladda ay ridayeen ma waxay lahaayeen buut lamba samaysay inay Soomaaliland ba samaysay naam iyo waxa jira gulmud ba samaysay naam sax waxay ahaayeen jabhado badbaadinay sawtankii nin diktatoriya ba haya ay ka baxeen sidaas weeyaan saasuma waa nin diktatoriya waa aywa em ka taabtay sax waxa weeyaan waa ururki hata ha ururki magaciisi aswaan ma aswaalo aswaalo waligtiga ayaa weli luusnaay waxa weeyaan ma waa iskoobi sadda nin bay haya waxa sadda daas bil goore hay alhamdii aad markaa sabab qarn faraacina nagu soo cunaysa wax tigi ana waxa ka hadlanaa imika ma yado okay niman kan way baxeen ima qaday niman kan way baxeen jabhadii dawladda siyaad bar waaradi isaaq laftiisa ayaa laga hayaa fiidiyo iyagoo leh anaku waxaan sugeynay intii xamar hagaagayso oo anaku ma war islaahayba wax yar Soomaaliland sameeyso afkooda laga hayaa jawaabada hayaan boo jawaabada waxa markaa rasa wasaaraha
تجمعها دولت واقف البرتيبا كله مدة إلى سنة قبل لا بشر الله أيام اللي سوقي أنت دول إلى ما حد سوقي يعني إلى ما حد إسا إلى ما حد إسا سوقي يعني صدق سنة دولت نمام هذا كده حمدي يا حمدي يا حمدي يا حمدي يا حمدي دولت نمام هاي ستعمل سيد داي هذا كده مغلط هذا كده مغلط نمام كان واحد سوقي لا بشر إلى سنة حسنة بالسوقي ما قرته مركز على مركز أركان إن أنا حمر أنا رجلا هاي مركزي أنا كوحنا هاي سومن هاستا هذا بقى واحد كده عي أنا كوشيري نمان كان مشيرتين إيه نمان كان إساب في الوين بمان تسومالي كوالا رب كوشيري ما قرأتي هاسا هان هذا إساب يا مشيرتين ساسي سكيين حمريان هجاجن ويا عاصمة هجاجن ده هو يا هذا كم ويا هدفك على دون إن سومالي هجاجتو نبدأ قبيل بمان تقدم بيا ما قرأتي مركي دولدو عيب البرتي ما قرتي وحي اوغاد الساق يا ماجيرتين انا انا وح دول اي دغان يو عمارده يو بلد وحي دولد لغا سمين انا دوله لغا سمين خاصه ماجيرتين عدل سو اشتاغي خاصه مركو هويه ما قرايسا وكبع صدي حمر او دغال كدعي شارع جيفتين ميل غريو ما هيستان ما هيستان واي ما قد هلك لان السياد بري نينك سو ماجيرتينا نينك سو دارودا وحو كيني حمر بغري كسيني dagaalkii ma dhacay waan ninkii daarad waa kii dibada loo soo tuuray waxay tashadeen nimankan MG waxay tashadeen inaan Soomaali illa iyagu ay ka dhargaan ay dhul ay samaystaan ay wado ay samaystaan ala daaqo oo ninkii maadeerka waxa la yiraahaa magaci gulmudug jubaland soo samay ma qad halaga haga guriyo iyo buldig iyo nolosha lagu samaysto madax iyo maamulkan xataa arkay federaaliga adeerde hawiyana ma wato isaaqna ma wato وحاولت وحاول أمشي وباوت فين كان ما فهمتي أمشي ناس سقى ملاحظة وحالة دارا ضرا ومسكح ذو فكرة حتى مركي دبى مركو يساركي نمان كان سوما لندو سلاح بحى مكرايسا فتجو كجري نربحاتو يري خاتم استس ماستا مركو عدا ذاي أمشي بساتي ما يمركو هرو حلو يشي حرانمو وعذو ونيو وادي أرتب وحي نك نك سقى سهل الله يعني ها وروا مركز دمبرة مركز أم شيء وخطر ورقة وحاسك وتشعلها هي ورقة مسكحة ورقة فرسمنة هي نسيت والله يقعد عيارة يقعد مركز سر ها لو بدي سر يقعد ملح ولا كم الله سماري شو تسوي رقة مشيرتني رقة ساق واحد عن سماري واحد كده دلار هاي وهوية سماري واحد كده هوية ومسكين والله ولي بهبر كده بيكده دلار هني ها ورنيه هو رقة ساق هتبع كم رقة مشيرتين كان هتبع كم الساق كلية لما حسوق وكنت مركان كوشة تعرف الرعرة لما كان بشرت صح بالله حسوق صح دمر كذا وحلو قلية حنتير بدل بدل كذا صح وحلو قلية هالجريو هذا في لوي كذا هبلع صاحبنا ما بشرتنا حمر كأو كأو كأفتر صغيرة في لوي كذي هنتدي بحمر طالع حمر كمتة غنا أنا جو مش هادقين أو ما مرقوب على ذلك هي هوي علم قبى هوي علم قبى يو سياد برا أبو هذا وصي I don't know what I'm saying. مركي دنب إساق ما يجمع أمشي نفتيسة أيانة كنديدي إساق يبو سوقي أو حلا يروح سوقي أو حلا يروح باهي هوي وسوقي ما قرتي يا نيك والله أنا يا أخي نمك هرب وريا نمك أمشي والله السلام عليكم حاد أمشي وارجع وارجع ترامب ما تكلم ترامب ما تكلم ترامب كلام ترامب بعدين وأني وسومالي ما وارجع سومالي بس سومالي بيقول ها عمر بقى حاجة وشتى وروا لنا نرجع وروا وارجع له وارجع له وارجع له وحاكله وخساره
صومالي ووالالهي ما قال وحكى له خسارة هوية الساقرة هذا تاقلوني وخسارة سلام عليكم حلقة لمنك أمشي وراي أمشي وحكاية أنا أمشي أنا أمشي هذا الكميشي هذا الكبسو أمشي ذا الحياة دول سوالاي بلا كل حالة وانوين أمان هنيو بس كعباتي ذا أمشيو هذا كنت فهد هلكي وحلا ما انتدبه لمنك أمشي هديس خيانة ضعوتها صح oo magaran isaayay nimankii xamar joogo masaakiinta ay hawiyahay dulkoodi iyo beerkoodi ayna adeerkood uga qaaday oo qabyaarad looga qaaday dad waxaan leeyahay hadaba xaqi baad dilaacaya oo waxa aad dareemayso meesho dhaysta hadan ta soomaamul goobad samaysatay dalka uga baxareer kale isaguna waxa leeyahay inta xamar laga joogto ka soo roto dalkina itiraaf u raadsada waxba ma yaalaan midnimo Soomaalina iman mayso waala kala dhinto waala kala tagay deynigu waxa leeyahay MJ wadankina ku ekaar war haqi siyaad bariye reerkiisa halkan inaguna aadan leeyahay tii xamarna waa iyaduna ha noqoto maamul goboleed Soomaaliya ka dhisan fadraaq wax boosaasi yahay xamdiye hadii isaaq oo ay rabaan inay go'aan dulmay oo dulmay raadi hadu isaaq oo rabayto xurmo qaato anoo hadalka bir ran ku soo gaabi nimanka hawiye waa inay gooni u helaan intu acti safa istaagay hay min MJ Soomaali ninka isaaquligi waxa uu heli maayo salaam aleekum xalbu aro ku soo gaabi maay salaam aleekum xalbu aro ku soo gaabi adan isoo gaabin xaku shaa aro ku soo gaabi shaato haddii ma daarado mis MJ kriya la MJ maay wa daarado waa waa yaga maay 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 waa wana waa yee ku dambeeyaan wada hadal nimankaas markay wada hadal tii hadal kan kala suugnayna aan la wada hadal ma wadaage wada hadalkii shalay toole ee magaranaysaayay u furay ninkii maxaa xashasi wada hadal ba Soomaaliya iyo Soomaaliya oo Saudi wada hadal kasoo xuku soo gabagabow laha anbay Soomaaliya inay go'day sa ku tagto anbay ugu soo gabagabow laha inay Soomaaliya ismidowda mid la taraaco tan ninkan ma garanaysaa handara buu musaa farmaajo ana farmaajo wataa gasay laakiin handara buu musaa wada hadalkii waa ka xidhay hadana imiku ogalaaday waa talaleeyo xitaa hawadi barbar xitaa xitaa amas ii amas xitaa hawadi waa tibir dhawad naga qaftay cunay qaftay telefoonada saaray wiiri xitaa di aad ka dhigisa mal xitaa ka soo booda Soomaaliya xitaa wati markabkii xoolaha Soomaaliyo dhan hota wala boosaso wala xamar wala badw ku wada taala laakiin tikada barbaro kaliya xoolo ka baxaan tikada gargaro kaliya barbaro kaliya ayaa xoolo ka baxaan kana dulan dhulka Soomaalida oo dhan waxa xitaa markabkii ariga sida waxa nagu yiri magaraasa inaa ku dhigay markii adduun iyo isla xisaabtamayna waa tii la siidaayay markaan iyo hoow anigu wax lay calaa kulli xaalada ma daba nimanka oo ta MJ waa niman dulqaad badan inta wala caayaya wal rifaya Soomaalinimada lagu haysto lagu diriyay oo buulaan tan Soomaalinimada la jiray aanu ma jecel saraha oo dareerka dulmi bay qabaan dareerka isaga wada hal dulmi bay qabaan ma isaga dulmi ma qabo tan hada shaqada laga dhigay sumiyo wallahi plan oo taa ah dareerka dareerka isaga wada dulmi buu qabaan waxa weeye lixdanki ila maanta isaga kuula yimid waxan xasaadana waxa kuu kala noqdo de ingiriis buu gumeysi ka diiday de afrikaan madow gumeysi kama yeelayo hadana soomaali haday qabiil noqoto warnimo iyo hoominimo soomaali ma soo noqonayso jabuuti iyo garasiyo jijigo soo noqotay mooyaane maxaa aniga ii jiidaysa jeeya istijiid ma aha gacmaha istaali ma aha aniga waan tago ma soo noqonayo intaasan ku soo gaabin nimanka hawiyana dib bay qabaan ninki isaga qodinki nabad buu ka dhigtaa hooyadii carurti nabad bay ku jiifaa ninkii magaranaysa ma jeertay sidoo kale gurigiisii xafadiisii nabad buu ka soo dhigtaa ubadkii wax barashadii nabad bay ku haystaa nimankii waxa u tagaysa ogaadeen sidoo kale nimankii kale waxa u tagaysa magaranaysa mariixa sidoo kale laakiin meesha shaanta ku qorsato la isku diriyo buu iyo qabala waayo carurti yahantidiba ku burburayso waa dhulkii uu deganaa hawiye hawiye uu dulman yahay hantidiisa la burburinaya hawiye uu dulman yahay hantidiisa la dhacaya hawiye uu dulman yahay soomaalinimada ku sii dhigsan yahay calanka burugi haashim maandeeq baa lagu dilaya MJ oo waxa leedahay budlayn dhulkiina aada isaga waxa leedahay Soomaaliland dhulkiina aada war nimanka ogaadeen waxa leedahay dhulkiina aada dhul baahanta waxa tumada aad dhiso war reer kasta maamul goboleedkiisa ha dhisto maamul goboleedka banaadir ka bax hawiye iskale xamar oo dhan waay mana bas ana waa ku mana ma sanad horta waxa weeyaan horta ma ninka farmaajo mise madaxdi ka horaysi ninka farmaajo horta nin xulmaha hadda arifid mucaaradkiisuna waa MJ iyo Isaaq iyo marka hawiyada kala saar maartay habar gidir ma fahmt waa inta qasta wada ma garatay waa inta doona soo wada ku iska daadsan daayga ma qad daa hadalka hadalka ka wada hadalka ku wada ma fahmt waa inta doona soo wada kanta laga macaasho oo tuugnimo iyo cidki sabab laga galo ma garatay ninka farmaajo wuxuu sameeyay maanta cid kasta ma garaysa xagaas uu istaagay ma fahmt ninka Isaaq ma qad ninka Isaaq
marka hore xukuumadda ka horeeyay dadkiisu wuxuu ku yiraahaa annaka saasa xaggaas ku faari jiray 24 saacado arrintaas ku sheegno shacabku beenki iibi jiray ma fahamti isagoo hoos waraaqaha ka saxeexa oo dowladda federaalka waraaqaha ay wax ka soo ka qaata ayuu xagga indhaha shadda indhaha gelin jiray ma fahamti ninka amji isagoo xagga fadhiyo oo been sheegi jiray jiray waxaan aniga hoogga Soomaaliya baanahay anigu maamadi Soomaaliya baanahay ayaa wuxuu ka dhigantay jirjir yihiin ayihiin ba nimanka wax qasaya ayuu xaggaa soo dhacay soo bandhigay ruta kuu sheegaya ma gartay farmaajo waxaa loo diidsan yahay wax kale maaha wuxuu diiday wax la yiraahaa been wuxuu diiday wax la yiraahaa hoos baan ku saxeexaya wuxuu diiday wax la yiraahaa ma gartay wuxuu diiday anigu difaaci maayo wallahi laakiin waa xaqiiqa waa ka laba sanadood buu hayay isaaqi waa ceebobay amshi waa ceebobay habar gudirti oo rajta xamar waa hawgii soomaaliya imika waxay soo taagan yihiin soomaali ha naga baxdo wixii oo dhan busa adeer soo faray oo dusha u keenay ma garatay wixiisuna waa sax maanta farmaajo wuxuu qabanayo maanta cidna garanayso laakiin beritoo markuu tago ayaa waxaa la oranayaa farmaajo cidka wanaagsaneed ma jirin waayo isaaqii beenta snmt sheegisii ayuu dadka tusay waadiga maanta aragtay wax ka socda somaliland ninkasa wuxuu oran jiray ictiraafa inay haya anaku baasuborkaygii waan ku tagnay anaku xagganaan qabanay ummadda ay masaakiinta ah ay caashuurtoodii intay qaataan ay hoosana xamar boqolaal dollar intay qaataan imaqadee ayuu ninkastaba oo madaxweyne oo soomaaliland soo maray ayuu guryo ka dhisan jiray waxaa la yidhaahaa turkiya iyo ka dhisan jiray etoobiya iyo meelaha ka dhisan jiray ma garatay nimankan waxaa yidhaha mg ما قرأت ترى هذا ترامب ما شو السياسة فرماش وحنا مودبين سجل في السياسة وحير وحير شو يصير ده سعر أنا سعر عشان فوق الدرس ما دام ما قرأت ما تسمان لا وتقول شو عشان يسمان لا وأقول بلاتك هوي وأنا كلا لا تب وفق حلوية قانا وضم كل شو قيمة دقيل الدفاع صح هذا كل كاغ هو يا تقول لا طيب هاي بعض وحاد ولا هذا هاي كل كاغ هو وانا الله ما انا هذا الملدي سنه ما حكى لي انا هذا انا هذا ملدي سنه لكن بنتي وارثه يا ابني هاي عرفت اني شيء والله يا معجزه بقى عام خارتك النقطه هل سؤاله بس حكايه قبل ايش اكلي يعني واقول لك انا انت كم احمل الثاني وحس هذا والله حقيقه ما يكب تاريخ ما ما كان انت هاي انا واقول لك يا ابي اوكي ما انت هذا قبر هي صلى امر برقي برسل لها انا زي تومجر يا ما انت قبر ادكو كل حاجه لك فضيله سلام عليك محل قدره شنو تومجر اي اقول برسل لها ما فهمت شنو تبجر مركب كو قرصتي تي ما عندي صد تشري يو شنو صد تشرب حتى حتى يلا مي صد تشرب تي انت هذا كان قال بين قرصه 8 ديال طبال قرصه شنو مركب كو قرصتي ما هو والله انا كان هاي السلام عليكم على قدره سؤال شت جوابتي اذا دعنا هالشيء حل ما امس تشرب مركب كو قدم سبب ما نيجا بس هو كلام عجيز معناها تي هاي امس تشرب عجيز الله وانا نك جاي انفورميشن كاي نك جاي تشيل نك جاي دونك نك جاي جوي سؤال انا كان قال لي بلا سبب هو هذا هذا نك جاي تشرب طبيعه ما تمام كلها ما فهمتي او تاريخ العلاقه البليه وحي المقصود صح وضلك هو
سيدي نوشي كوتشيلان هرمكي جادان سيوحو تشيلان سيوطن كوفان عكين اضو واحد وشنجيلا كاين فدو كودير باتي فدو كودير جا قربتشوك افمك اف صومالي عمرنا عرفت جامع عيال عزير باتي مفهمتي وطن كي او عبد الله وطن كي حتى قبل ما يعرف وطن كي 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 وطن ودن صوماليات باتري هنا من نمو صوماليات كل شيء دكسيناتي دمو هنا حتى أروح حكمة تغاندي صح لكن أنا وشاري كنمي صح وحي القربات شونا كل عغني صح صو عرقني ودنكي خرماركي سلوي هاي اترافك ما كعلي صح مسا كأم بلا عادك وي اترافك الله وان هاي صنع آه. شرفي النبضية اسي برواقة لقنورية كنت مركا كل شيء نبض بالي هلا إن أنت لقو مكوف صدر خوية للم مقرنة سعية يعني مقرنة سعية شو قاعد ترى قبيلة ده تاني قاعد عم صوب ما فهمتي هذا ما تقعد جوايا هنا قصيبة ده لما رير بقى جوايا هنا لوك تقصيبة وقت صد حير رير كان ليه هاي ساقة ده إما كان يمكن هبر يروس وضع ترى لوك جوايا بحياة يمكن هبر تعلم ده إنه نجسون يمكن هبر تعلم وضع رطيو أي اللي بدك ممكن يقصي بلو اللي يدرسه صح وهو صدق صراحة لسنا وحكت الله قط حتى يجي له بقى وبيروح ده يسقعوية نمو يقول منك ابجي لو ضربت شنبا كلنا وحان وما دبانك وكلية ده صح لأنه ما دبانك اللي عندي ريا سابوكو آه أنا صح صح أي أرنب دقيسون ما دبانك اللي عندي ريا وحناك هاتوا كورو كاشو كل شيء صح يكا حرتش هلا كرتوش عجارم نهرج للطوب شن تاسو حيقوي على وادلك بدلي صدق حيقوي على بدلي لما نقول مدقية عاجس يقوي على ني أورك هسوا وادل ما دبام بس هديك خاص بس أوليها هديك ما دبام بس شو رتبة معطى ورني وشو مال عمك اللي معدنا لما ميراد بل بحية حبرش على بحية ورني ودار السلام يوم حال هاي جرو اللي بحية نمك حبرش على بحية ما فهمتي أو مقرس حركة يوم مركز أنا دي روك حركة أنت دي قانون ويا ما فهمت مرك أنا ما يهو بس أنا نمر مدي بالك ليه دقيقة وما شاء الله حال كان مرك تسوى عدد زي ما حكى ربو ده دلوقتي ما حكى ليه ما نبى ما نقول إثيوبيا ما حكى ليه سومالي سومالي لما كان إني دوبيين عشان ما نقول سد إثيوبيا تعال مين جودي نقول كه بريسلي حمدي هرت أكل بكرة صح نمر مدي ما حسكلا نمر ما حسكلا موسى دليا صح صد قال عيد نمر مدي بعنا صح لا لين هني جوا يديه توي مرك إسحاق مرك إسحاق كان كل شيء ليه waa dad ka soo waytageen soona noqon maayaan minnimo Soomaaliyeed ma jirto waxba yabeen isku sheegi waan iska jeclaan lahaa waxa waxa Soomaaliyeed jiraa oo waxa soo haya ina waxa Soomaaliyeed oo saasi lugu haya waxba u hay karmaayaan marna waxa jiraa dhulbahaanta ma saagir Google ya waa soo qabta ka saar arab marna waxa jiraa gilga sanad bii gilga mid baro gal جبوتي إنا مقرن إيجو هو رئيس أفرطان صلاة الحرمة هاي سطوة وراء جراحي سومالن إن بدلها أقراطه سومالن إنا استنت كصوص عدا عيتين كس مقرن ساي توانيا إنا يسد الشرط هاي أو أنت الحين نبض ينلال هاي سطوة ها أقراطه هاي صحيح له بدلين مرق يدو لبعتم بيكو شرط وقت قل مدوجي محلها عين محلها إيش أنت بلانيو أنا مقرصة شبابي فيو، أي أيد أنا أسس الحية، عش أنت دا أنت شفته، مركا بود لين حد يقال قادي، ولي وضيله، ما فهمتي، حد بود لين قال قادي اللي بعت الجسدي، نيو وأنا كان إيرعي كسب حدا صدق تربى سيس على، نيو أسكت دالي ما يني، ما فهمتي، نيو أسكت دالي، هذا كمان ماشي، رجس هذا، هذا كعب الحياة، هذا ما ماشي شو، هذا ما هو دالي عندنا من السفر بقى، ما هو قدي، هذا وحي الله باع من السفر بقى وكودي برضه، وياي ما قدي، وعنو وكوس هذا كم وحي كورنيه، هرت حمدي هرت الصومال هرت دبعتها هاي كامل، إن هذا وحي شرتا، وح ما كان يدول تشرين دبعتك وكيلسة، كوسي، ما حد كذا يقدر، كوسي قبل كذا، أنت الكوسي كتشي يا أخي دوا
من دبي بلاوي وعسى كل واحد اعتراف هذا اعتراف هرام
أدوك يبقى جورع لهاي. نعم سلام عليكم. باصبر لا أنت سأدوك الوهاي. سلام عليكم حال قدرة على كل حال. أنا جوان إني شجع أصحاب تداول الساعة أنا جي من عيو ولا هي باتين. والله بالله ترى قوة جبويها على الصومالي ذاك له. وإني شجع جبويها لا تمر قايل لا. الصومالي ذاك له نسديه تقصين لا. ووح يجو يجو كان سدير. هذي أم شيء تاي. يهدي أنا مقرر ساي وقادين تاي. يهدي هبر قدر تاي. يهدي مقرر ساي وعيسو. يهدي مقرر ساي. نما يهوا أنا جه هذا ووح عن ربع قرش إن شاء الله. توانيكا إلهي ما كان يوتيوب كي يقولي مكلا كي عنا توانيكا ما كان يكلا كعو حلها بينو يقول كلا كي كرا يهداد يبغى تكتار الله يجي شرطة شرح بس إن الله يقول دك ماشى عسل لطابتو صبرتي صبرتي عسيسان والله عقيقة صدع له والله حقوق هذا إن اليوتيوبر إني نقو لا يفكر دير أن فرحك قاعدو يوتيوبر يرى قص قص الله يبرس إذا ما كرس في المانت الأوتر شو مركزن حتى قوة ذاتك هيسه هذا كده إدريس لا يو المقرر ساي سي سي ذي معه إن كذا الله بيرجع يدري معك ما لبعض كذا شو ركز شو يسا يسا قبوا كي واحد يسا كي يبغى وشي يسيبوها ما قرر وحاجة أبى ربنا كواه حتى ركز إن ركز حتى نافيا إن تصد إن تصد أنا صح ولي ما درتن قبل يوتيوبر أو كل دكتة فنانين تاني وأنا جي صوصة مع لاشي ده كويالي بتجان كحمة يبغى عايز إنه مو وقته يا قبوي إنه مدري حلو أفسني هذا واقعي ورا روح ورا وين عاية لكن والله هدي علنا عايضة أمشي ويا هوية أشوف بلاد بلاد ما هو نشجع ما يعني ما يعني ما يعني هذا كان يقطع كمان يستنى تذكر ما الله هذا نحن عدنا أنا والله فين نحن ماشي وحبك ما هيستو لعنة يجا ما صار قشوك أنا قط المرة هي فيسبوك بليس يا يوتيوب كي يجا حكوا قرن الحمد كالقع الحمد هالجد سيد يجوا قرن هي فيسبوك يجا حد الله في مرة كبر حنا سكرين شو بيني قصو قاضي ما هذا الرجال ليه ضير إنسي حاس السنة دي وواحد صار بيجا ساق الدعوات أمه ساق الدعوة أمه سكعتك أين يوتيوب برا ما كوسو بيا؟ قبل يوتيوب برا. برا أشهقو. نقدر ما كأي ما ذري ده كيوتيوب بركان كوسو بيا. يوتيوب حق بالعجد رجعي. حق بالعجد هلاي. لابتوب بان هوا. مسكين بان هاي. مقرن الساعة عرق على تا ورش قايل لهم بقى في عرق نحن حكبر تا. تعبنا المتاجرات بان هاي عرق المتاجرات ما يد لهم تي هاي وش عري هاي. وعير بان قاتا. تدعم قاتا أنا لسيا. أنت شاغية عارف عن قاتة وإحنا ما أمرتها وإنا لغتي تجرم لك برتها مرك واحد برشة ما نيجي إن أنت دير بكوتشنا بن إحنا وانا كان كهل جمية ما فهمتي إما ذي الرجال لك وحتى جوايا هل تيجي سوسة صمرية إما ذي الجواي رالي نقول الله يكسر أرض الله يكسر مرك واحد دوني يا إنا اليوتيوبر كان مرك أفك تجرم لس إني برتو أنا إني سو فرست برتن موبايل إني سو قاضو خرج اللفتي جود الدمر كقصاب حيا إيه الدمر قصوم على يد مقرنا يساي كرباشة إنا ييجي اللفتي جود إني ماكو يوتيوب برد كرباشة ربا وحن ربا هبلها فنانين تقبل كرباشاي خرج فنانين تصفي عنا وكرباشو فلتدقنيو خرج ما قبض هذا الوقت يا مرك بالبلار كم بيكون وريجي بالبلار كوا فنان دي ما فهمتي مرك الدمر كانت دفاع يعني أرضه إسارة إسارة لاقي إسارة شرتي وحال شيء والله سومالي وحاسس ما هو إسارة يعني أنا أنا طقطق هاي كتير حاسس والله سجلت وأتشعل أنا يبقى كارم غنى ذاك يجي بالك يقال أنا أنا ما يتحسي قبل هذا حتى يشوفته لاقي إسارة ما كان حتى سوي صور دعوة وبو كوي يبسن كريعة ما كاسي حتى ليس كي يربيا كوان هسه قارم الدوري أنا يبسلو خورا إنا أصق نربا قبل يلقطوا يهيا تلاقي حتى قالوا يقص الصارع يا تأسوي سو كذي إما أقول إنه خورا عمره لكن إنه أنا ما أنا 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 قادر بنك هذيك تندار ودي هويس كذا لبنان هي نصارى لقيش سواي يوتيوب كله حكوا قرآن حكى ما وين يسوي جي حمد قلقا على بحكوا قرآن حمد قلقا على حمد هلقم بحكوا قرآن ما فهمتي وري هو كان حرام يقطع يقو قرطتك وري تصل ورد وري شو تقول الدعوان لبضع بقول يا حمد دعوان يا نصارى يا نصارى حتى نصارى تيجي تدق تدق لويا والله الصومالي في عيلك في عينه هو قرنا ما قاعد حمد قلقا على هذا قرآن ويا ليه وسوي بودي حمد قلقا على براعة سواي سارة قرص صور الحصان أيوة سارة هذا حركة كذا حاجة نقطش هذا حاجة أنا هاي حاجة يوتيوب كده حاجة يوتيوب عشان كذا نقطش مرة كأي ما دري لو سيدا سويا كان الله ينوب لنا كرباش كيف فنانين تا اتكست اكشن كأولي بقى أنا قصر إني جو هيا اكشن مرة فنانك مرة كويس أيوة أبو بوب بوب بس إنه كرباش هيا
صدق حواشينا قانا إنه ممكن وسكس بدها يعني كاو كاو بدها يعني والله بلا تلين إثنين قدر رجيني أفتشنا لنا أفتشنا مرك حتى صوفر استو مفاتي قارب واحد هن عدناه قولوا يا كرباش ولا جاية قانا قارب راح يقول أفتشنا لك جاية قانا وكا يوتيوب كده مرتا ها وكاس ده واحد مدق متقال يحو عقبه قرن في يوم يلا جو قوس أو جا جاب أحب ينوس مية وحي صبضنا على عدك استكود دقينا عدك استسوق بسنيه والله يا دقة بقبيل مهلا كيف أنا ما حوري عنك وحوسكت مني وحلي سارة يوتيوب كيسارة وعطي والعهرة وانكبرتان سوي بسنيه وحلي يجيبها هي قشافه وحلي يجيبها هي جدارك بهاش الكل كذي وحلي يجيبها هي لابتونيو قلب وحلي يجيبها هي مشين كل بحلوك كوبيوني وح كستينا صادق تقولي هب عن ساعة كرس جوجوري بس لا وأنا أقول لك أن Somalia is very good and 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 ما قرأت ما ما هي قالوا قن داود في عيك صوم عليه غير بروح ليها كوسرين بروك هاي قالنا قن والله خسارة بقولوا ريس حمزة خسارة محدة والله ما راح صوم عليه شيء بقولا أسبوع كل يوم مالك صب في والله حركة سا إسكده مع إهام عمر بمراكة ما قرأت تذكر تغني ساس يا وامي داود دابا ليه عمر هاي يا وارك بدل عام وارد وين وكسر عصار وامي داود وين كسر عصار ركز أمشي حتى أنا تودي من هذا يعني قبل مسكين ده لقط من الصوم على سلام عليكم حبيبي يا بالله عليك سلام عليكم حبيبي ترى يا نيو إحنا كوشة هالجيسة بروتوي دي فن كام كسر وعسلام وعسلام السلام هنا وريه وسكت طويلة أنا أقول لك سابو كلا كعنو تد كنا حقوق قبلنا إني جنا مقرنا ساي ما شاء الله تبك برتا سكوت شرط العقد برتا سو كارا عررو حمد كلك على هذا قرر ما كان يجيب حذو ليك كسي يوتيوب كتجارسيه ها أنت هرا يوتيوب كي يقول تطير سقط ترى وحنا ليه وان لوف واد مهتسنتي عاد أم هتسنتي ملك استجوتة أنا جو جوايا مايه وادلنا دوها شيء مقرس متجان مايه وعي ولا ليا نلاقو أي وحن هاي ناق محمد كرجرتها وياه ويا سماله إيرنا إيرو قريب عن هاي أي ذات نظارات هاي إساقنا لص عارا دنتي شابنا إيرنا إيرو قعد هاي ساسوار يا مش كمجود مهير مهير إنك بقاكي بقاكي جنبك ما دابا شال يسوق ونحب هاي السنة والله بنا تربيهم بشجيع أنا بيم شجوا سوق ونحب هاي السنة قال إسكس فورا قاتو ينكس كسوق على وانتو لا خبر يا إسكس قاتا لا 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 وأكيد تسح بخرك جنبك ما أنت راح تسوق دايا دا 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 تبشك ما يا بخرك بخرك أنا جي عنا وحرم أنا قصة بيرنا دا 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 أنا خبرنا ما فهمت بخرك جنبك سلانتي سأروت سويش يبناكو كان ما فهمت حركة صدق علينيا بقول سكريب ايو كتر افكه همبليه من هو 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 حوينا ماركه وانا عاد كامرا وحل نوش القبيل كان ودي انه شيبو قبيل كي قاعد تنها وان كو غمري ام بودا دح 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 ماركه اي ما دري دح يدعو وا سو ودناي مشار غري من لا غري ولا دالي هذا يا دوك ما شاء الله
أبلي نيس سلامي نا والله ليال ميرك استجوبتان أنا من العاونين بدو مرقص الشيء والله هدي يوتيوبر قصة بيرو قصة كاين قدر ما عنده إن شاء الله كان هذا أنا أبلي حتى أنا بتحويلي عشان كل جاي عدك العين أنا أفهم عليه وين هم بيشو كل حساب تمام إن السطح كله وكل يوتيوب له قصة بحسه صح تيجي تطلع كعمر كقصة بعدين لكن أنا وانت أنا قصة ما كنا سوا قارم قوي أكو قصة لي ما هني بع واحد صار قال لايف صار قال يو وحبا مدري حاجة ضدو وحبا يستصرنا أرابي I was like, I'm going to go to the house. وأنا حفيزية وقرأت أدون دكانة وأنا لا أقدر دع علينا وأنا يوتيوب كي أدون كاتشر ترنين كوادن أركل هيدن هذا العقل يوتيوب وهذا أركل هيدن أنا كاتشر نبي شيء ولا أكفي أنا وصل إلى هذا العقل كبر الله توا حنا ما أقرا قبوا يو حنا ما أقرا وأنا جيني لكن ما أروح أنا ما أروح وأكون ذلك وتشوف ما كان قرار عايز كستا يقول دعري يجي عايزه شيء أنا جي عايز يقول دعري وح كستا اللي يقول سمي ما فهم إسا حد أنا يجي بارلوك توز تدي سيجرينيا أنا جوا يا حسين. ما هرت أنا وحنا كل شيء الحمد لله. أبا إني سلام. نيته مرة كان بنتي من على محمد قرقرته يدي بقولي برجع مديبان متقانتها. رجع مديبان محن المديبان أبلاو. أنا كفر أبلاو جهر هذه رجية. محن المديبان أبلاو. نه أنا ومن هنا ما كان يسوق قرآن جوا يا شيء سوى محي. أنا كمديبان بان محمد قرقرته نوال ولا يقانا. جوا يا واحد ضلط بالي متقانا وأنا لو عاي. أنا كمن هنا ناقطة إننا ما تقرطه. أنا جهوي ساق بانك جورسنا يا دارابا شدنا إنك بديبانو دي بلوجستي وأنا كقول كادنا وحكر بود داريو لوك استوى كم عمله أنا جيا ما هذه جي مسألة بلوج ما تشكسيا ما ديبان كم يقول درم بنا بلوج ما تشكسيا ده إما كوي حابن أجادي بان ما ديبان كلفت جيسي إنه روش يجيا ده أنا وراء أو ده ياشي دي تطقي وراء ناق محمد رجعتنا رجعت هوية دارابنا دلنا هوية يصير كده وياي ساعة بس عارض بليس أم بليس شو أنا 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 شيء وقالي حاول سدينيا يوتيوب بربنا قنايا يوتيوب كش حاسك ليه سدينيا شيء وقالي وانت شنيا يوتيوب هذا نقطة وصومالي هذا نداوت وهالعك بشي حتى إسكت أحد على شبكة ليش صار هذا بشي كده شبكة هتاجر بعدها ما أنا يوتيوب يا ما أنا ما أنا شيء ما أنا شيء وقالي يا ما بشي شبكة مارجو قال سامي هو أنا هو قال لي شبكة على دليلي أنا حتى له أو أيوة تقلع مش بس أطوري واحد بس خلاص يا ها بس بنقطي لا حول ولا قوة إلا بالله أنت أصلاً غيري أنا مو هذا كعوض هل قف أمريكا توه هذا كعوض هذا هل قف أمريكا توه أيان هو هي عبالك هذا كان قوة وحوي مرة قوار يس إن شاء الله تذكر حكيت أنا كبر الحين واحد دور هذا كده الحمد لله وحوي مرة قوار يس إن شاء الله أنت هذا كبحين أنا وحقا فرير ما تضبط أنا قدر أيها ما قرتي نمبر واحد هو يورك تشوين وعدلال وحيد ما حي حي ما تغنت نكى تشكتشي نكى تشكتشي وغرنتاي ما أديك تضاب وقل بشي قاتة أياد قبيل دحدة حرطي سا سيدا عاي مسكا هذا يعني مسكا هذا تضواب قل بانقاتا فاني مايو لعك تضواب قل الدولة دي سيساني جينان تيديا تضواب قل نغو فلان وحنا قم قلن ما تشرتو يقولوا فلان واركي وحاو قدر صدا عنا وعن كرنو راي ما فهنتي وحاوية تأشرد سنعضو عدون هاي ستو فقفق استنا مايهي انت انا مركا والدك وتقال اي صحري الا هو والدك يده ما فهمتي انت انا والدك يجا يسو ايبيي ما فهمتي هذي ديجا صدقي مركا وحاين الله هاي حمد انت اعترض برقا ملتجوك انت مركا وحاوه ايه برقا ملتجوك انت اعترض بها قارينة وطيقية شقي سنة ياري شار ملتجوك ما شقي سنة وياري شار ملتجوك افكي سبرتي دي ماكو ملو سيني موقت شعي وحا عضل عشر الهانة الشقاء سكست الشقاء ورادية وحالي هدا الوطن كتب سيستك هدا لقوة قرادي وحكا افكا صبر صدح برض افكا برا صدح كلك وحيتشي وشاهدين كلا كلا واحد قبص إيش مقرن الساعي واحد رأينا إنه شقادة يا مرك أي ما درت الضباب وقلبهم بالشقادة كل حساب تمع شانكوا لي لحمكم ما حساب تمع يوتيوب كي جارسي شان تبغى له يوتيوب كي كبيسة وحوي وكو كاس ها الوحوي إن شاء الله الحمد لله ما يصي واحد دول نزبط حاجة ضو شيبو أركض شو الأساس كله أساس وحوي وحرية الرأي حرية الفكر ما فهمت يا ضبط ضمبا وحلا إلى بريجو هرة مركي مثلاً واحد قال ضع بواح ضسق كذا رأي ما إنه واحد قال دينين
أو هدا له هذا الشيء أنت أنا تشيو الصوب حين لقونه تشري لقونه تشري سلطان كهذا هي هي ولا لا تشيو الكوغري هي سلطان كه وحاله له دوام فلان وحاله دينية أيه وحاله دينية وات حمدي ما طوعت على كذا حاجة أكتين السؤال بدن بلقوه دي هول بدن بلقوه دي ماشي كفتر يا واحد أورك تيوان وأور تاجن حريته وحلو أساسه وحرية القول الحمد لله أنت أصلاً ضبط شخص يقول لي إن عبرني ميجة مايا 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 مر عن كنري وحلا يراها بعد كشغي أورك تيوان لا إسكيس إسكبحي مي أعرف أنا كعبرنا بنوا ما جنا مر كحويان أورك تيوان وأور فكر لأن يرتا إلى إسوي دار سدان أو سحر نما إسكوي دار سدان أو وحي قفك وتبني أبغى فكرك مثلاً في مجتمع سوق بسيو أيلو أساسه ما فهمتين هذا أسلية ذي هي وحال وجهة بلقي دسك اللعب ورنشري بلقي قفل ورنشري وحال يرى وحا قصعة ما يوحا نقدة وحا سمجرته وحال وجهة عصر ما كتشرنا قفك الصباح حرق مسك حدي سوى حا كتشرت حرق وياي هاي نحيما نحيما يوتيوب كتك يوتيوب كمارك يوتيوب كنليسي سناتشاك واتشاك أنا لقو أركو وحال يرى ها دانيير اسوي دار سلسة قضية دا بدر ما كهدنا قضية دا قبوي وكريم كهدنا قضية الصومالي ما كهدنا قضية دا تشرم ما كهدنا يوروبي ما كهدنا وحي دوت ورنا استحي عندها من دوني انا كاتب مهم نستحي عندها انا قد دبا وحده انت كل سنه عندها قصه هذه شيء كذا مره ورا تكتم حكا قالك ور انا قد شيء كذا بيش تكتم حكا قالك ما قال انا اسكول بعد دوله الله يقبل الله يقبل الله يقبل بشب مسوق لي مره وحن دوني نستحي عندها انت قصه قال انا وهيلي يا بقرده دونك ناغا فنانين ترنت مره كو شيغ ناك فنانين هو صوت هسه استحي عندها وجهه هبين يا مالن بيضان داولا كما درغو ليف نو وان وركو مالتي نو غوتي 16 كبيش افرا انو انو كتو تهبين شو ماركا وحوين استحان فرنس نو وان وان ودا هادلنا وحي فرانين بدن ودا هادلي كجرتا وحان لي نستحان عند هوراي سوو نانا انا سوكر باشيا ايوا هلاي ماكل رك سوماليدو انت قولك قوت قوتا حبلها مغا سوماليدو كوسو سميستا فيسبوك يدودنا وا سوكر باشيا واكو كاس ماركا ان شاء الله خير ويا انت زين رجلينا انا باينه بلانا بشو بشكني بشكني بيت سوماليات اي مخبر ايسا وينك اس وحال يرا قضيه بدل وا حق وا لفريا واي سومالي حدا رت اسكو شيق واي واخ سكون ما جرتو واكا تشيكتشي اي ويل كو قريه ولا لا تك يوتيوب كي حق قرن حمدي كل قعل واكا خلق حاد قبل حمدي بو قريه حمد ما هو حق سومال بو كور بلا بيا حمدي كل قعل مركا دنبي حق جلسا حمدي كل قعل هذا نقونيا حمدي نقونيا ما فهمتي حمدي خلق مركا ولا لا سوبر تيرا عس دغيسيا وحاد اركزا فيديو يدي دو فربدن با كوسو دكتسن فيديو غو دنبيي وحو اها ما ماني فيديو يلان لها دانتا ان قادي ان لها مغرن صاف الي فسو غليا مركا ويني كاس ان شاء الله جنده اينو بلنا ميرك ستا جوكتان وحو يا نيما يهو نيما كاتغي غارسيا وري كاتغي غارسيا ور بلبلار كوشل سوال اما اسو خيرتاي اي حتا اي غيريسي بلبلار كن فريد وير موكتا وا جرار مي اورا جرار بني هبر قدر بي كوسو غش انا ناقص عليه وانا بي كوسو غش دبا كشرتي راني حسن فاني ما درناي ما فهمت مركا وحين لا ما در ريالو أبي إني سلام يا ملك استجوبتنا عبد الوهاب جمانتي أصحاب الإنت ليش كتشرت؟ وان لاف فيسبوك إن كوريجي يوتيوب كان ربعين اللايف كصان نقضه وان برتسي اليوتيوب كلف كلاف نقضه لكن هؤلاء بضم ربعين إني كتشرت فيديو كده إن أنا مجرنا ساي لاب توم سويب شدو أدو سويب شدو وحكوا حرام تيل أكتر خرمرك وجاريو بعد هيو عن حوا أوصي نقريه وفرت هذا سوبر تهدى إيش صار إن شاء الله هدي أدري تحت إن أنا عادي نقطة أنكو أركا أنكتر ككابر تنكم تبديري الكرتا مرك عبد الله السلام يا عليكم السلام لما انتي بس والدواده عليكم السلام اسمع ولا على لما انتي باي وحي خالد يقدعي لا هي هي قفيو ان شاء الله لما انتي ميك ستار جوكتان هويا نهي واسو هالجمي افرسنوا بالدو حتى وحا ربا ان شاء الله ان كرت وينهي امك وحا كنتنا 20 يو امك جينا صدح بلود نوغا هرسنتي تو مركن 22 تو مرك وينوغا هرسني لو بل صدح بل عمل وحا الهي كرتيليا انا المهي شان عدلو ما فهمتي دمانتي بمركز استاتوتان وين كاس ان شاء الله ما فهمتي ساسا انه بلنا واي ورشد بان هي ورشد دي حسو سار ودهور حسو سار ودهتي ودو غوبسا ما فهمتي مركز السلام عليكم ورحمه الله وبركاته ان شاء الله دمانتي با تحرجين دا غوريو غوبنيمو عرتي دو عفر عيالا انان وايغا دمتاي صد عيالنا استي وحرجين يا انه الهي اسيو وبد كلو بارئ مركز السلام عليكم. Bye, see you tomorrow.